أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. كتاب التيمم. قول الله تعالى: فلم تجدوا ماء فتيمموا صعيدا طيبا فامسحوا بوجوهكم وأيديكم منه. بىسمىللاھىررەھمانىررەھىم. تەيەممۇمنىڭكى كىتابىدۇر. ئاللا تائالانىڭكى فَلَمْ تَجِدُوا مَاءً فَتَيَمَّمُوا صَعِيدًا طَيِّبًا فَامْسَحُوا بِوُجُوهِكُمْ وَأَيْدِيكُمْ مِنْهُ دېگەن سۆزىدۇر. مۇشۇنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. بىز مانا سەھىھ بۇخارىي دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز يەنى. ئوقۇپ، مانا ئالدىدىكى ئالتە دانە كىتابنى تۈگىتىپتۇ. ئەمدى سەھىھ بۇخارىينىڭكى مۇشۇ تۈگىگەن قەدەر ئىمام بۇخارىي بۇ كىتابنىڭكى ئۆزىنى مانا 100 ئەتراپىدا، يەنى 100 دانە كىتابقا شۇ تەقسىم قىلغان دېگەن مۇشۇ مەزمۇندا ئوقۇغانتۇق. ھازىر ئەمدى ئالتە كىتابنى بۇنى تۈگىتىپتۇق. ئەمدى بۇ كىتاب دېگىنى، بۇ ئىمام بۇخارىينىڭ كىتابنىڭ ئىچىدىكى يەنە بىر كىتاب دېگىنى، بۇ يەردە بىز ھازىر ئىشلىتىۋاتقان بابنىڭكى مەنىسىدە بۇنى نەچچە قاتار دېيىلدى ئەنە. ئۇنىڭدىن كېيىنكى نەرسىنىڭ ئۆزى باب دەپ كېلىدۇ، ئەسلى پەسىل دەپ كەلسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە تەرتىپ بىلەن بولىدىغان گەپ. ئەمدى ھازىرقى كىتابنىڭكى نېمىسىدە كىتاب دەپ كېلىدۇ، ئۇنىڭدىن كېيىن باب دەپ كېلىدۇ، ئۇنىڭدىن كېيىن پەسىل. يەنى بۇ يەردىكى كىتاب دېگىنى نېمە ئۇ؟ يەنى نەۋئىي مەنىسىدە. نەۋئىي مەنىسى بولغاندىن كېيىن ما چوڭ، ما كىتاب، سەھىھ بۇخارىي دېگەن كىتاب، ھېلىقى مەنتىق ئىلمى بويىچە بۇ جىنس. جىنس بولغاندىن كېيىن، بۇ جىنسنىڭكى ئىچىدىكى، يەنى ئۇنىڭكى نەۋئىي تۈرى بار، ئۇنى ئايرىپ بېرىدىغان، ئۇنىڭدىن كېيىن پەسلى. يەنى پەسلى بولىدۇ، ئاندىن كېيىن ئۇ پەسلى دېگەن نېمە؟ بىزنىڭ ئۇيغۇر تىلىدا قىسىم ياكى بۆلۈم دېگەننىڭكى نېمىسىدە بولىدۇ، مەنىسىدە بولىدۇ. ئەمدى بۇنىڭكى كىتابنىڭ لۇغەت مەنىسى، ئۇ كىتاب، ئۇنىڭكى ئۆزىنىڭكى ئىرابى قانداق دېگەنلىكنىڭكى ئۈستىدە يۇقىرىدا دەپ ئۆتۈلدى، يەنى نەچچە كىتابنى ئوقۇغاندىن كېيىن. يەنى بۇ مۇبتىدائى مەھزۇپنىڭكى نېمىسى ئۇ؟ خەبىرى ياكى بولمايدۇ. مۇبتىدا دەپ ئۇنىڭكى كەينىدىكى، يەنى خەبىرى مەھزۇپ دېسەكمۇ بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن كىتابنىڭكى لۇغەت مەنىسى، شەرئىي، يەنى كىتابنىڭكى ھازىر ئىشلىتىۋاتقان ئىستىلاھ مەنىسى نېمە دېگەنلىكنىڭكى ئۈستىدە بۇ يەردە توختالغانتۇق ئەمدى. ئەمدى يەنە ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ ئۆزىنىڭكى بۇ كىتابۇ تەيەممۇم دېگەن كىتابىنىڭكى ئۆزىنى يەنە بىسمىللاھىررەھمانىررەھىم دەپ باشلىدى. چۈنكى بۇ توغرۇلۇق مەن دەپ ئۆتۈلدى، ئانداق بولغاندىن كېيىن تەكرار قىلىشنىڭكى ھاجىتى يوق. ئەمدى خوش، ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھنىڭكى بۇ سەھىھ بۇخارىي دېگەن كىتابنىڭكى ئۆزىنى تەرتىپ بېرىشتە ئاجايىپ، يەنى مەقۇل، يەنى ئەمەلىيەتكە ئۇيغۇن بىر شەكىلدە نېمە قىلغان، تەرتىپچۇ بەرگەن. شۇڭا ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھنىڭكى بۇ ئۆزىنىڭكى مۇشۇ كىتابىنىڭكى ئىچىدىكى كىتاب، كىتابتىكى يەنە بىر كىتاب، يەنى باب دەيلى. ئۇنىڭدىن كېيىن پەسىل، پەسىلدىكى يەنە بىر پەسىل. مۇشۇنىڭكى نېمىسىدە جەزمەن بىر-بىرسىگە ئالاقىلىق چېتىقلىقچۇ بار. يەنى مۇنداق يېزىپ قوياي دېگەنلىكچۇ ئەمەس. بۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىن كېيىن مۇشۇ بابقا قويىدىغان بىر تەرجىمە بار، يەنى مەۋزۇ، تېما دەيمىز بۇ ئۇيغۇرچىدە. بۇنى ئەرەبچىدە تەرجىمەتۇل باب دەپتۇ نېمە قىلىدۇ؟ ئاتايدۇ. يەنى شۇ بابنىڭ، يەنى پەسىلنىڭكى تەرجىمىسى، يەنى ئۇنىڭكى مەۋزۇ ۋە تېمىسى نېمە؟ مانا مۇشۇنى كەلگەن ۋاقىت ئۆزىدە ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ بۇرۇنمۇ ۋە كېيىنمۇ ئۇنداق بىر قابىلىيەتلىك، ئۇ دەرىجىگە يەتكۈدەك بىر ئىنسان چىقماپتىكەن. شۇڭا ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھنىڭكى مانا مۇھەددىس ھەدىسنى تاللاپ سەھىھ ئىكەنلىكىنى مانا ماھارەت، يەنى ئايرىشتا شۇنداق بىر تالانت، قابىلىيەت بولغاندەك، مانا ئۇنىڭغا ھېچقانداق بىر مۇھەددىس ئالىملار يەتمىگەندەك، مۇشۇ تەجرىبە بۇ، يەنى تەرجىمەتۇل بابنى قويۇشتا، مەۋزۇ قويۇشتىمۇ ئاجايىپ ماھارەتكە ئىگە بولغان بىر زات. بۇنىڭدىن ئاندىن كېيىن ئۇ ئىمام بۇخارىينىڭكى زادى مۇشۇ تەرجىمەتۇل باب، يەنى بابنىڭكى تېمىسىغا قاراپ ئادەملەر ھەيران قېلىپ، بۇ يەردە ئۆزىنىڭكى پەزىلەتلىك ئىكەنلىكىنى بۇ يەردە ئىپادىلەيدۇ دەپچۇ قارايدۇ. ئەمدى باشتا ئەنە يەنە دېسەك، يەنە بۇ باشتا نېمە دەپ باشلىدى؟ كىتابۇل ۋەھى دەپ باشلىدى. ئۇنىڭدىن كېيىن ئىمان، كىتابۇل ئىمان دېدى. ئۇنىڭدىن كېيىن كىتابۇل ئىلم دېدى. يەنى مانا مۇشۇ تەرتىپ، ئۇنىڭدىن كېيىن كىتابۇل ۋۇدۇ دېدى. ئۇنىڭدىن كېيىن كىتابۇ نېمە دېدى؟ كىتابۇل غۇسۇل دېدى، ئۇنىڭدىن كىتابۇل ھەيز دېدى. ئەمدى قوپۇپ ئەمدى نېمە دەۋاتىدۇ؟ ھازىر ئىمام بۇخارىي كىتابۇ تەيەممۇم دەۋاتىدۇ. ھەممىسى نېمە ئۇ؟ تەرتىپ. ئەمدى يەنە كىتابۇ تەيەممۇم دېيىشى، مانا بۇ ئەسلىدە تاھارەتنىڭكى ئەسلى بۇيرۇلغان، ئاللا تائالا قۇرئانى كەرىمدە بۇيرۇلغان ئەسلى نېمىسى، شەكلى قاۋۇ، سۇ بىلەن تەرەت ئېلىش. يەنى ئۇ پاسكىنا بولغان نەرسىنىڭكى ئۆزىنى ئەسلى ماھىيەتتە نېمە پاكىز قىلىدۇ؟ سۇ. مانا سۇ نېمە بولغاندىن كېيىن، سۇ بىلەن ئالغان تاھارەتنىڭ ئۆزى ئەسلى بولىدۇ. مانا ناماز ئوقۇيمەن، باشقا ئىبادەت قىلىمەن دېگەن ۋاقىت ئۆزىدە. ئەمما ئۇنىڭكى ئورنىغا نائىب بولىدىغان نەرسە نېمە؟ توپا. يەنى توپىمۇ نېمە قىلىدۇ؟ سۇنىڭكى ئورنىدا پاكىزچۇ قىلىدۇ. بۇ شەرئىي نېمىسى ئۇ؟ مەنىسى. ئەمدى ئۆرپ-ئادەتتە قىلامدۇ، قىلمامدۇ، توپا كەلسە، ۋاي، پاسكىنا بولۇپ كەتتىڭ دەيدىغان بۇنداق ئىش بار بىزنىڭ ئۆرپ-ئادىتىمىزدە ياكى باشقا مىللەتلەرنىڭ ئۆرپ-ئادىتى ئۇنداق دېسىمۇ. لېكىن شەرىئەتى ئىسلامىيدا بۇ سۇنىڭكى ئورنىغا نائىب بولۇپ، شۇ تۆت ئەزانى يۇيىدىغانلارنىڭكى ئورنىغا توپا بىلەن، مانا قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا دېگەندەك ئاشتاق قىلغان بولسا، بۇ ئادەم پاكىز بولۇپ، مانا شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇ ئادەم ناماز ئوقۇمدۇ، تەھەججۇد ئوقۇمدۇ، قانداق ناماز ئوقۇسا ياكى جۇنۇپ بولۇپ قالغان بولسىمۇ، شۇنى قىلسا ئۇ ئادەم نېمە بولىدۇ دېگەنى، پاكىز بولىدۇ دەپ نېمە قىلىقلىق ئۇنىڭغا بەكىتىكلىك. ئانداق بولغاندىن كېيىن كىتابۇ تەيەممۇم، بۇ ھېلىقى ئەسلى تاھارەتتە بولغان، ئۇنىڭدىن نائىب بولغان نېمە؟ خەلەپ. يەنى قانداقكى مەپئۇل ما لا يۇسەمما پائىل، مانا بۇ ھېلىقى ئاشۇ پائىلدىن نېمە بولدى دەيمىز؟ نائىب بولدى. ئەسلى پائىل بارتى، پائىلنى چۈشۈرۈۋېتىپ، ئۇنىڭكى ئورنىغا مەپئۇلنى توختىتىپ، مەپئۇلنىڭكى يۈزىگە ئۇنىڭكى ئىرابىنى چۈشۈرۈپ، ئۇنىڭكى ئىرابىنىڭكى ئورنىغا ئاندىكى پائىل چۈشۈرۈۋاتقان پائىلنىڭ ئىرابىنى بېرىپ، ئاندىكى پەش ئوقۇيمىز دېگەن نېمە بار؟ نەھۋىنىڭ قائىدىسىدە مۇشتاقچۇ بار. شۇنىڭغا ئوخشاش، مانا تاھارەت ئېلىشنىڭكى ئۆزى، سۇ بىلەن تاھارەت ئېلىش ئىمكان بولمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇنىڭكى ئورنىغا سۇنىڭ ئورنى نېمە بولىدۇ؟ توپا نائىب بولۇپ، مانا توپا نائىب بولغاندىن كېيىن ئۇنىڭدىكى بۇ ئادەمنىڭكى، مانا ئاشۇ پاسكىنا، تەھارەتسىزلىك ياكى جۇنۇپلۇق دېگەن نەرسىنىڭكى ئۆزىنى بۇ نېمە قىلىدۇ؟ ئۇ يوق قىلىدۇ. يەنى بۇ خەلەپ بولغان نېمە ئۇ؟ تاھارەت. يەنى شۇ تۆت ئەزانى يا ئۇنىڭدىن باشقا، ئاساسىي تۆت پەرز بارغۇ ئەمدى. مانا مۇشۇنىڭكى ئۆزىنى، مۇشۇ تەيەممۇم ئۆزى نائىب بولىدىغان، نېمە دەيمىز ئۇنى؟ يەنى تاھارەت دەيمىز. ئەمدى شۇ ئەسلىدە ھەر قانداق نەرسىنىڭكى ئەسلى بېشىدا ماڭىدۇ. ئۇنىڭكى نائىبى ئىككىنچى دەرىجىدە بولۇپ، كېيىنچۇ ماڭىدىغان گەپ. شۇڭا ئىمام بۇخارىي بۇنىچۇ كەلتۈرگەن گەپ. شۇنىڭ بىلەن كىتابۇل ۋۇدۇ، يەنى تاھارەتكە ئالاقىدار بولغان نەرسە، ئۇنىڭ ئەسلىسى ۋە ئۇنىڭكى نائىبىنىڭكى ئۆزى دەپ بولغاندىن كېيىن شۇنىڭ تۈگەيدۇ. ئاندىن كېيىن بۇ تاھارەتنىڭ ئۆزى مۇقەددىمە، نامازنىڭكى مۇقەددىمىسىدەك بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئاساس مەقسەت بولغان، ئاندىن كېيىن كىتابۇ سالاتقىچۇ كېلىدىغان گەپ. ئەمدى خوش، ئۇنداق بولسا تەيەممۇم دېگەن نېمە؟ بۇنى بىر بىلىشىمىز كېرەك. تەيەممەمە، تەيەممۇم دېگەن گەپنىڭكى ئۆزى ھەممىمىزگە مەلۇم مەنە سەرپ قائىدىسىگە ئاساسەن، تەپەئەلە يەتەپەئەلۇ بابىدىن چىققان، يەنى تەيەممەمە يەتەيەممەمۇ دېگەن مۇشۇ پېئىلدىن چىققان ئۇنىڭكى مەسدىرى بولغان تەپەئۇلەن، يەنى تەيەممۇمەن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ تەيەممەمە يەتەيەممەمۇ، بۇ سۇلاسى مەزىد. يەنى تەپەئەلە يەتەپەئەلۇ بابىدىن بولغان. ئانداق بولغاندىكىن سۇلاسى مەزىد بولغاندىكىن ئۈچ ھەرپلىك بولۇپ، بۇنىڭكى زىيادە ھەرپى بار دېگەن گەپ بولىدۇ. ئوشۇق ھەرپى بار دېگەن گەپ. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئەرەب تىلىدا ھەر قانداق بىر كەلىمىنىڭكى مانا قوراشتۇرۇپ بىر قانچە كەلىمىدىن، يەنى ئەڭ ئاز ئۈچ ھەرپتىن قوراشتۇرغان بولسا، بۇ قوراشتۇرغان ھەرپنىڭكى ئۆزى ئۈچ بولۇش بۇ ئەسلى بولىدۇ. ئەسلى بولغاندىن كېيىن، شۇڭا سۇلاسى مۇجەررەد دەپ ئۇنى باشتا كەلتۈرۈش شۇ. بۇنداق بولغاندىكىن بۇ، ئانداق بولغاندىكىن بۇنىڭدىن ئوشۇق، يەنى ئۈچ ھەرپتىن ئوشۇق بىر ھەرپ، نېمە بار؟ مانىڭ ئىچىدە ھەرپ بار دېگەن گەپ. يەنى سۇلاسى نېمە، مەزىد دېگەن گەپنىڭ ئۈچ ھەرپى بولۇپ، ئۇنىڭدا ئۈچ ھەرپتىن زىيادە ھەرپ بولغان پېئىل بار، يەنى ھەرپلەر بولغان پېئىل بار، بۇ پېئىلدۇر بۇ دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى سۇلاسى مەزىدنىڭكى مەنىسىنى بىلىش ئۈچۈن سۇلاسى مۇجەررەد قايتىمىز. چۈنكى ئەسلى نېمە بۇنىڭكى مەنىسى دەپ. ئۇنداق بولغاندىكىن تەيەممۇم تەپەئۇل بولغاندىكىن بۇنىڭكى سۇلاسى نېمە؟ مۇجەررەد قاۋۇل. سۇلاسى مۇجەررەد ئەممە يەئۇممۇ. ئەممەن دەيدۇ. بۇنىڭكى لۇغەت مەنىسى نېمە؟ بۇنىڭكى لۇغەت مەنىسى ئەممە يەئۇممۇ دېگەن گەپ مەقسەت قىلدى، نىيەت قىلدى، شۇنى قىلماقچى بولدى دېگەن نېمىدە ئۇ مەنىدە بولىدۇ. مانا ئەممە يەئۇممۇ ئەممەن ئىمامەن، يەنى يول باش بولدى، يا باشلىدى، نېمە قىلدى، مەقسەت قىلدى دېگەن نېمە مەنىدە. ئانداق بولغاندىكىن، بۇنىڭكى سۇلاسى مەزىدنىڭكى ئۆزى بۇ ئەممە سۇلاسى مۇجەررەد بولغان بولدى. سۇلاسى مەزىدنىڭكى ئۆزى تەپەئەلە بابىدا كەلگەن بولغاندىكىن، تەيەممەمە يەتەيەممەمۇ دېگەن مەنىسى نېمە؟ مەقسەت قىلدى، نىيەت قىلدى، شۇنى قىلماقچى بولدى، ئىرادە قىلدى دېگەن نېمىدە ئەسلى لۇغەت مەنىسىچۇ بۇنى بىلدۈرىدۇ. ئەمدى بۇ تەيەممۇمنىڭ ئۆزى، تەيەممەمە يەتەيەممەمۇ ھەم يەممەمە، يۇيەممىمۇ دەپ ئاشۇنداق، يەنى باشقا پېئىلنىڭكى شەكلىدە ھەم كېلىدىكەن، ھەممىسىنىڭكى مەنىسىنىڭكى ئۆزى بىر دەپ قارالىدىكەن. ئاندىن بۇنىڭكى شەرئىي نېمە؟ بۇنىڭكى لۇغەت مەنىسى مۇشۇ ئىكەن. يەنى لۇغەت مەنىسى، يەنى شەرئىي ئىسلام، يەنى قۇرئانى كەرىم چۈشۈشتىن بۇرۇن ئەرەبلەر مۇشۇنداق ئىشلىتىدىكەن. ئەمدى قۇرئانى كەرىم چۈشكەندىكى بۇ قۇرئاننىڭكى ئۆزى نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتى بىلەن شەرىئەت. ئۇنداق بولغاندىكى شەرىئەت مەنىسى نېمە؟ بۇنىڭكى شەرئىي مەنىدە نېمە دەيمىز؟ بىز چۈنكى شەرىئەتنى ئۆگىنىمىز دەپ ھازىر مانا بۇخارىينى، سەھىھ بۇخارىينى ئوقۇۋاتىمىز. ئۇنداق بولغاندىكى شەرىئەت مەنىسىنىڭكى ئۆزى تەيەممۇم دېگەن، مانا قۇرئانى كەرىم، شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قۇرئانى كەرىمدىكى ئايەتلەرنىڭكى ئۆزىنى سۆز ۋە ئەمەلىيىتى ئارقىلىق ئىزاھلاپ بەرگەن ئاش قىلىقنىڭكى ئۆزىنى، مۇئەييەن بىر قىلىق بار، مۇئەييەن بىر نېمە بار، نەرسە بار، يەنى توپ بار. شۇ نەرسىنى قىلسا، ئاندىكى بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى شەرئىي مەنىسىنىڭكى ئۆزىدە تەيەممۇمچۇ دەيمىز. قۇرئانغا ئاساسەن، مانا بىر ئادەم، مۇشۇنداق سۇ يوق ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇ ئادەم قانداق قىلىدۇ؟ بۇ ئادەم مانا پاكىز بىر توپىغا، قۇرئانى كەرىمدە دېگەنگە ئاساسەن، پاكىز بىر توپىغا ئۇ ئادەم قولىنى ئۇرۇپ، ئۇنىڭدىكى يۈزىنى سىلاپ، يەنە بىر قاتار ئۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن بىلەكنى نېمە قىلىدۇ؟ جەينەككىچە نېمە قىلىدۇ؟ سۈركىيدۇ. يەنى سىلايدۇ. سىلىغاندىن كېيىن بۇنى نېمە دەيمىز بۇنى؟ شەرئىي مەنىدىكى تەيەممۇم دەپچۇ ئاتايمىز. يەنى تەيەممۇم قىلدى دېگەن گەپنىڭكى ئۆزى مانا مۇشۇ. شەرئىي مەنىدىكى ئۆزىچۇ مانا مۇشۇ ئەمدى. ئەمدى بۇ تەيەممۇمنىڭكى يول قويۇشى قاچان؟ تەيەممۇمنىڭكى يول قويۇشنىڭكى ئۆزى تارىخى ھىجرىينىڭكى، بەزى ئۆلىمالىرىمىز 5-يىل دەيدۇ، ما تۆۋەنكى ئائىشەمنىڭكى بولغان ۋەقەگە ئاساسەن. بەزىلەر ياق، 4-يىل بولغان ھىجرەتنىڭكى دەيدۇ. چۈنكى بۇنىڭكى بۇنداق بولۇشنىڭكى ئۆزى سۈرە مائىدىنىڭكى ئۆزى قاچان چۈشكەن؟ بۇ سۈرە مائىدىنىڭكى ئۆزى مەدىنە مۇنەۋۋەرىدە چۈشكەن بىر سۈرە. ئانداق بولغاندىكىن مەدىنەمدە چۈشكەن بىر سۈرە بولدى. سۈرە بولغاندىكىن بۇ سۈرىنىڭ ئىچىدىكى بىر قانچە ئايەت بار. بۇ ئايەتنىڭكى ئۆزى مانا قانداق ۋاقىتنىڭ ئىچىدە چۈشكەن، ھازىرقى ئوقۇلماقچى بولغان بۇ يەردە تەيەممۇم توغرىلىق ئىككى دانە ئايەت بار. ھەممىمىزگە مەلۇم، باشتا كىتابۇل ۋۇزۇدا ئوقۇغان. بىرسى سۈرە نىسا، يەنە بىرسى سۈرە مائىدە. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ سۈرە مائىدىنىڭكى ئايىتى ئەكېلىدۇ. بۇ يەردە ئەكېلىشنىڭكى ئۆزىدە، بۇ يەردىكى شۇ سۈرە مائىدىنىڭكى چۈشۈشى بىلەن ئاندىكى تەيەممۇم دېگەن گەپنىڭكى ئوتتۇرىغا چىقىپ، شۇ چاغنىڭكى ئۆزىدە يۈز بەرگەن ئىش دېگەن نېمە بولىدۇ؟ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا يۇقىرىدا تۆۋەندە ئوقۇماقچى بولغان ھەدىسكە ئاساسەن، ئائىشەمنىڭكى دېگىنىگە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىللە بىر سەپەرگە چىقىدۇ، يەنى ئۇرۇشقا، جىھادقا. چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە، يېنىپ كېلىش ۋاقتىنىڭ ئۆزىدە بۇ ئائىشەمنىڭكى بوينىغا ئاسىدىغان بىر گۇلاپ يوقاپ كېتىدۇ. يوقاپ كەتكەندىن كېيىن بۇنى ئىزدەيمىز دەپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىزدەڭلار، ما ئاپاڭنىڭكى، ما گۇلاپى يوقاپ كېتىپتۇ، باشقا رىۋايەتلەردە بار. يوقاپ كېتىپ بۇنى تېپىڭلار دېگەندىن كېيىن ھەممە ئادەم شۇنى ئىزدەپ يۈرۈپ بۇنى تاپالماي بۇ يەردە تاڭ ئېتىپ كېتىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇخلاپ شۇ تاڭ ئېتىپ كېتىپ قالىدۇ. تاڭ ئېتىپ قالغاندىن كېيىن، ئاندىن كېيىن، ۋاي سەن مۇشۇ گەپنى دېمىسەڭ، ئەبۇ بەكرى ئاندىن قوپۇپ، نېمە قىلغان قىلىڭ سەن مۇشۇنى دەپ ھەممە ئادەم سۇ يوق يەردە ھەممىنى توختىتىپ ئاپىرىپ، ئەمدى نامازنى قانداق ئوقۇيمىز دېگەن ۋاقىت ئۆزىدە، ئاندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە ماۋۇ سۈرە مائىدىكى فەلەم تەجىدۇ مائەن فەتەيەممەمۇ دېگەن، تەيەممەمۇ دېگەن ئايەتنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە قىلغان؟ چۈشكەن. مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى بولغان ئۇرۇش قايسى ئۇرۇش؟ مانا مۇشۇنىڭ كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆلىمالىرىمىزنىڭكى، يەنى بەزىلىرى، يەنى، بۇ ھېلىقى، ئىككى خىل كۆز قاراشتا. بىرسى مۇشۇ مۇرەيس دەيدۇ، يەنى مۇستەرىق ئۇرۇشى دەپ بىر ئۇرۇش بار. شۇنىڭدا بولغان ۋەقە، يەنى بۆھتان ۋەقەسىنىڭكى ئۆزى، ئائىشە رەزىياللاھۇ تائالا بۆھتان چاپلاش ۋەقەسىنىڭكى ئۆزى شۇ چاغدا بولغان، شۇ چاغدا بولغان دەيدۇ. يەنە بەزىلەر دەيدۇ، يا زاتى رىقا دەپ بولغان، بۇ ئايرىم بىر بولغان ۋەقە دەيدۇ. بۇ ۋەقەنىڭكى ئۆزى تارىخى ھىجرىينىڭكى 5-يىلى بولغان دەپ، بەزىلەر 6-يىلى بولغان دەپ. مانا بۇ تەيەممۇمنىڭكى يول قويۇش شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىچۇ بولغان. ئۇنىڭ ئالدىدا تەيەممۇم قىلىش دېگەن گەپ نېمىتى؟ يوقتى. ئۇ چاغنىڭ ئۆزىدە يوقتى. مانا مۇشۇ ۋەقەنىڭكى سەۋەبى بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنىڭكى يول قويۇلۇشنىڭكى ئۆزى تارىخى ھىجرىينىڭكى 6-يىلىچۇ بولغان. ياكى 5، ياكى بەزىلەر دەيدۇ، 4-يىلى دەيدۇ. مانا مۇشۇ چاغدا بولغان دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن، بۇ تەيەممۇمنىڭكى كىتابىدۇر. يەنى تەيەممۇم قىلىشنىڭكى ھۆكمى، شەكلى، ئۇنى قانداق قىلىمىز دېگەننىڭ ئۆزىدە بايان قىلىدىغان نېمىدۇر بۇ؟ كىتابتۇر. بۇنى بايان قىلىشتا بىرىنچى بولۇپ نېمە؟ ئايەت بايان قىلىدۇ، بىز دىنىي پائالىيەتتە بولغاندىكىن. ئىككىنچىسى، ئاندىن كېيىن بۇ ھەدىس كىتاب بولغاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ ئايەتنى ئۆزىنىڭكى سۆزى ۋە ئەمەلىيىتى ئارقىلىق قانداق بايان قىلغان، بۇنىڭ ئۈستىدىكى نېمە بۇ؟ كىتاب دەيدۇ ئەمدى. ئەمدى سەھىھ بۇخارىينىڭكى بەزى نۇسخىلاردا ۋە قەۋلىللاھى تائالا دەپ ۋە ئەتىپ بولغان بىر ۋە باركەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋە قەۋلىللاھى تائالا بولىدۇ. ۋە ئۇ چاغنىڭ ئۆزىدە بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە تەيەممۇمغا نېمە؟ ئەتىپ بولغان بولىدۇ. يەنى شۇنىڭدەك تەيەممۇمنىڭكى نېمىسى؟ كىتابىدۇر ۋە ئاللا تائالانىڭكى فەلەم تەجىدۇ مائەن دېگەن سۆزنىڭكى كىتابىدۇر دېگەن نېمە ئۇ؟ گەپ بولىدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە بۇنداق ئەتىپ قىلىشتىكى نېمىسى؟ چۈنكى تەيەممۇمنىڭكى سابىت بولۇشى قۇرئانى كەرىمدىكى بۇ ئايەتلەر نېمە بولغان؟ سابىت بولغان دېگەن نېمە ئۇ؟ گەپ. ئەمدى يەنە بەزى نۇسخىلاردا قەۋلۇللاھى تائالا دەپلا بار. يەنى قەۋلۇ دېگەن پەش. ئۇ چاغنىڭ ئۆزىدە قەۋلۇللاھى تائالا دېگەن مۇبتىدا بولۇپ، فەلەم تەجىدۇ مائەن فەتەيەممەمۇ دېگەن نېمە بولغان بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭكى خەبىرى بولغان بولىدۇ. ئەمدى زىر ئوقۇغان ۋاقتىمىزدا ۋە ئاللا تائالانىڭكى سۆزىكى فەلەم تەجىدۇ دېگەن سۆز. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئانىڭ ئەتىپ بولغاندىكى فەلەم تەجىدۇ مائەن قەۋلنىڭكى مەقۇلى. يەنى ئاللانىڭ سۆزى بولدى، ما دېيىلگەن سۆز دەپ مەقۇل دەيدىغان تەركىب تاشلاپ بىر ئىش بارغۇ، مەقۇل دەيدىغان. مەن فەلەم تەجىدۇ مائەن فەتەيەممەمۇ دېگەن مەقۇل بولىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. ئاندىن كېيىن تەيەممۇمدىن كېيىن ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى كىتاب تېمىنى قويۇپ، ما ئايەتنى كەلتۈرۈشتىكى سەۋەب نېمە ئۈچۈن؟ چۈنكى تەيەممۇمنىڭكى سابىت بولۇشى قۇرئانى كەرىمدىن ئىبارەت بولغان بىزنىڭكى دەستۇرى ئىلاھىيدىن نېمە بولغان؟ سابىت بولغان. بۇنىچۇ دېمەكچى، مۇشۇ ئايەت بىلەن سابىت بولغان. بولمىسا بۇ ئايەت سابىت بولۇشنىڭ ئالدىدا تەيەممۇم دېگەن گەپ يوق. ئۇ شەرئىي گەپ ئۇقمايدۇ ئەمدى. مانا مۇشۇ ئايەتنى، شۇ ۋەقە يۈز بەرگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئايەت چۈشۈپ، ئاندىن كېيىن تەيەممۇم دېگەن بىر گەپ ئوتتۇرىغا چىقىپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن تەيەممۇم دېگەن گەپ، مانا مۇشۇ قۇرئاندا سابىت بولغان نېمە ئۇ؟ ھۆكۈم دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى بۇ يەردە فەلەم تەجىدۇ مائەن فەتەيەممەمۇ. بۇ يەردە تاپالمىساڭلار، سۇنى تاپالمىساڭلار دېدى. ئايەتنىڭكى ئۆزىدە. ئۇنداق بولغاندىكىن نېمە قىلىڭلار؟ تەيەممۇم قىلىڭلار. مانا سەئىدەن تەييىبەن بىلەن. يەنى بىز ئۇيغۇر تەييىبەن بىلەن دەيمىز، مەپئۇل ئۇ، سەئىدەن دېگەن. سەئىدەن دېگەن گەپ، سەئەدە يەسئۇدۇ، سۇئۇد دەيدۇ، يەنى ئۆرلىدى دېگەن گەپ، بىر نەرسە تۆپىگە مۇنداق ئۆرلەپ قالغاننىڭ ئۆزىنى سەئەدە دەيدۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ تەيەممۇم قىلىڭلار بىر ئۆرلىگەن بىر توپا بىلەنكى، يەنى زېمىننىڭكى ئۈستىدىكى، زېمىننىڭ ئۈستى بىلەن دېگەن گەپ، زېمىننىڭ ئۈستى دېگەن گەپ. ئۈستۈن قاتلىمى دېگەن گەپ. كى ئۇ نېمە ئىدى؟ پاكىز ئىدى. يەنى پاكىز بولغان، يەنى تاھىر بولغان، ئاشۇنداق پاكىز توپا بىلەن نېمە قىلىڭلار؟ تەيەممۇم قىلىڭلار دېدى. ئەمدى تەيەممۇم قىلىڭلار دېگەندىن كېيىن، ئۇ چاغدا بۇنىڭكى لۇغەت مەنىسى نېمە قىلىڭلار؟ نىيەت قىلىڭلار دېدى. نىيەت قىلىڭلار دېگەن گەپنىڭ ئۈنى بۇ ئىچىدىچۇ بار. يەنى مەقسەت قىلىڭلار، يەنى شۇنىڭ ئۈچۈن نىيەت قىلىپ تېپىپ، ھەرىكەت قىلىپ، كۆڭلىنى كۆچۈرۈپ، مانا شۇ پاك توپىنى شۇ تېپىڭلار دېدى. پاك توپىنى تېپىڭلار دېگەندىن كېيىن، ئۇنىڭدىكى قانداق قىلىڭ تەپسىلىي، پا تەپسىل. ئۇنىڭدىكى قانداق قىلىسىلەر؟ ئۇنىڭدىن كېيىن سىلىنىڭ يۈزۈڭلىنى ۋە قولۇڭلىنى شۇ توپىغا نېمە قىلىسىلەر؟ سۈركەيسىلەر. شۇ توپىدىن نېمە قىلىسىلەر؟ سۈركەپ، مەسىھ قىلىپ، ئېيتىپ، سۈركەپ، مۇشۇنداق شۇ قىلىسىلەر دېدى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ئايەتكە ئاساسەن، تەيەممۇمنىڭكى پەرزى قانچە بولىدۇ؟ ئۈچ. بىرسى نىيەت. تاھارەتتە نىيەت نېمە ئەمەس؟ بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭكى ئۆزىدە پەرزچۇ ئەمەس. ئەمدى ما تەيەممۇمنىڭ ئۆزىدە، چۈنكى بۇ نىيەتنىڭكى پەرز بولۇشى، چۈنكى ئاللا تائالا فەتەيەممەمۇ دېگەندىن كېيىن، بۇ يەردە تەيەممۇمنىڭ مەنىسى نىيەت بولغاندىن كېيىن، مەقسەت قىلىش بولغاندىن كېيىن، يەنى دېمەك، تەيەممۇمدا نىيەت پەرز ئىكەن. ئۇنىڭدىن كېيىن ئىككىنچىسى قاۋۇن، يۈزىنى توپا بىلەن سۈركەش، توپا بىلەن سىلاش ۋە نېمە قىلىش؟ ئۈچىنچىدىن، ئاندىن كېيىن قولنى. بۇ يەردە نېمە قىلىش؟ قولنىچۇ سۈركەش بولىدۇ. مانا بۇ تەيەممۇمنىڭكى پەرزى مۇشۇ ئايەتكە ئاساسەن ئۈچ بولىدۇ. ھەممىسى بۇنىڭدا ئاساسەن نېمە ئۇ؟ بىر ئىتتىپاق. ئەمدى بۇنىڭكى شەرتى نېمە؟ بۇنىڭكى شەرتى، مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى تەيەممۇم قىلىشنىڭكى ئاشۇنداق شەرتنىڭكى ئۆزى بۇ ئادەم تاھارەت ئالىدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە سۇ تاپالماسلىق. مانا سۇ تاپالمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىكى تەيەممۇم دېگەن شەرت ئاشۇ ۋۇجۇدقىچۇ كېلىدۇ. ئەمدى بۇنىڭكى رەسمىي يول قويۇش، يەنى ۋۇجۇد چىقىشنىڭكى نېمىسى؟ نېمە ئۇ؟ توپا. توپا بولمىسىچۇ بولمايدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە سائىدەن تەييىبەن دېگەن گەپنىڭ ئۆزىدە ئۆلىمالىرىمىز جىق، يەنى ئىختىلاپ قىلىشتى. ھەنىپىي مەزھەپ نېمە دەيدۇ، ما نېمە دەيدۇ دەپ. يەنى بەزىلەر ئەت توپا. ئەت توپىدىن باشقا نەرسە-كېرەكنىڭكى ئۆزىگە بۇنى تەيەممۇم قىلساقچۇ بولمايدۇ دەيدۇ، يەنى مۇشۇ سائىدەننى چۈشىنىپ. بەزى ئۆلىمالىرىمىز يادا زېمىننىڭ ئۈستىدىكى ھەر قانداق نەرسە بولغان جىنس، يەنى زېمىننىڭكى ئۈستىدىكى ئۆرلەپ تۇرغان، يەنى قاتلىمىدا، يەنى يۈز قاتلىمىنىڭكى ئۆزىدە نېمە بولسا، مەيلى توپ بولامدۇ، مەيلى شېغىل بولامدۇ، مەيلى تۇز بولامدۇ، مەيلى تاش بولامدۇ. مانا بۇنىڭغا ئاساسەن ئۇنىڭ ئۈستىدە توپىنىڭ چاڭ-توزاڭ بولسا، شۇنىڭ تەيەممۇم قىلسىچۇ بولىدۇ، دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ ئەمدى. بىرىنچى باب، بەزى نۇسخىلاردا باب دەپ بار، بەزى نۇسخىلاردا يوق. دېدى ئىمام بۇخارىي، ئىسپانىيەلىك بىزلەرگە ئابدۇللا ئىبن يۈسۈپ دېدى، ئابدۇللا خەۋەر بەردى بىزلەرگە، مالىك، مالىك بولسا ئابدۇراھمان قاسىمدىن. مانا بۇ ئادەم بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن، قاسىمدىن رىۋايەت قىپتۇ. ئاتىسى بولسا ئائىشەمدىنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئايالى ئىدى. مانا بۇ ئائىشەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى ئائىشەم، چىقتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىرلىكتە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بەزى سەپەرلىرىدىن بىللىچۇ چىقتۇق. بىللە چىقتۇق دەيدۇ. ئەمدى چىقتۇق دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بەلكىم ئائىشەم بىلەن باشقا يەنە بىر ئايال بولۇشى مۇمكىن. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ياكى بولمايدۇ باشقا ساھابىلەرگە نىسبەتەن بىللە چىقتۇق. يەنى مەدىنەمدىن شۇ يىراق بىر يەر، يەنى ھازىرقى دېگەندەك بەنى مۇستەلىق ياكى بولمايدۇ زاتى رىقا دېگەن ئاش ئۇرۇشنىڭكى ئۆزىگە بىللىچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللىچۇ چىقتۇق. شۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاشۇنداق ئۇرۇش ياكى بىر يەرگە سەپەر ماڭغان ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئاياللىرىنى ئېلىپ چىقماقچى بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى ئىختىيارى كىم بىلەن چىقسا بولىتتى. بۇنى مۇكەللەپچۇ ئەمەس. تۇئتى مەن تەشا دېگەن ئايەتكە ئاساسەن ۋە تۇرجى ئىلەيھى مەن تەشا دېگەن ئايەتكە ئاساسەن. ئاندىن ئاۋۋالكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭكى كۆڭلىنى ناھايىتى ھېلىقى ئوبدان قىلىش ئۈچۈن بۇ يەردە چەك تاشلايتتى. كىمنىڭ چەكى چىققان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ بىلەن سەپەرگىچۇ بىللىچۇ چىقتى. مەن ئۆزۈم ئىختىيار مۇنداق قىلىمەن دېمەيتتى. مانا ئادالەتنى مانا مۇشۇنداقچۇ توغرىچۇ قىلاتتى. بەزى ئۆلىمالار پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مۇشۇنداق سەپەرگە چىققان ۋاقتىنىڭكى ئۆزىدە قۇر تاشلاشنىڭكى ئۆزى ۋاجىپ دەپ قارايتتى. بەزىلەر ياق، ۋاجىپ ئەمەس، ئۆزى ئىختىيارىيتى، ئەمما بۇنىڭكى كۆڭلىنى رەسمىي بىر خوش قىلىش ئۈچۈن ئۇ چاغدا چەك تاشلاپ، كىمنىڭكى چەك، كىمنىڭكى قايبى چەكنى قويۇپ، كىمنىڭكى چىققان بولسا شۇنىڭ چىقتى دەپ نېمە قىلىدۇ؟ قاراي. شۇ سەپەرنىڭ ئۆزىدە مانا ئائىشەم باركەن. ئائىشەم ئۆزىچۇ باركەن. شۇنىڭ بىلەن مانا سەپەرگە چىقتۇق مەدىنەمدە شۇ يەرگە بارىمىز دەپ. ئۇندىن كېيىن ئۇرۇش نېمە قىلدى؟ تۈگىدى. تۈگىگەندە قايتىمىز دەپ ماڭدۇق. ھەتتا ۋاقتىكى بولۇۋىدۇق بىز بەيدا. ياكى بولمايدۇ زاتىل جەيش دېگەن جايغىچۇ بولۇۋىدى. يەنى شۇ يەرگە بولۇۋىدۇق. يەنى شۇ يەرگە كېلىپ مەدىنەمنىكى بەيدا دېگەن گەپ ئەسلى تۈزلەڭ جاي دېگەن گەپ بولىدىكەن. ياكى يەنە بىر رىۋايەتنىڭ ئۆزى زاتىل جەيش دەيدىكەن. بۇ يەر قەيەر دېسە، ئۆلىمالىرىمىزنىڭكى شۇ مەككە بىلەن مەدىنىنىڭكى ئارىلىقىدىكى بىر جاينىڭكى ئۆزى شۇ دەيدىكەن. بەزىلەر شۇ مەدىنەمنىڭكى شىمال تەرىپىدىكى بولغان ھېلىقى خەيبەر تەرەپتە بولغان شۇ يەردىكى بىر جاي دەپ مۇنداقچۇ قارايدىكەن. شۇڭا بۇ بەيدا دېگەن قايسى جاي دېگەنلەرنى ئۇقۇش ئۈچۈن بۇ يەردە بۇ ئۇرۇشنىڭكى قايسى ئۇرۇش ئىكەنلىكىنى بۇ يەردە شۇڭا ئىختىلاپچۇ قىلىشىپ قالىدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن شۇ جاينىڭكى ئۆزىدە بولۇۋىدى. مەن ئۈزۈلۈپ قالدى، مەن ئۈچۈن بولغان بىر گىلاپ. ئىقدۇن، ئەقەدە يەقىدۇ ئەقد، ئىقد، يەنى چەگدى دېگەن گەپ. يەنى مانا گۇلاپنىڭكى ئۆزى ئەنە قانداق قىلىدۇ، يەنى يىپنى نېمە قىلىپ، ئاندىن قالغان نەرسىنى ئۆتكۈزۈپ، شۇ ئارقىلىق چىگىدىغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى ئىقد دەيدۇ. ئۇنى يەنە بىر مەنىسى نېمە؟ قىلادە. بوينىغا ئاسىدىغان نەرسىنىڭكى ئۆزى. ئەمدى بۇ قىلادىنىڭكى ئۆزى ئائىشەم ئاسىدىكەن. يەنە بىر رىۋايەتنىڭكى ئۆزىدە بۇ ئائىشەمنىڭ يوق، ئۆزىنىڭكى ئاچىسى بولغان ئەسمانىڭكى باركەن، ئەسمادىن ئارىيەتكە ئالىدىكەن. ناھايىتى چوڭ دەپتۇ. بۇنىڭكى قىممىتى شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە 12 دىرھەم ئەتراپىدىكى نەرسە شۇ ئىدى دەيدۇ. يەنى دېمەك، مانا ئائىشەمنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەن چىرايلىق بولىمەن دەپ، ئاشۇنداق بوينىغا گىلاپ، ئاشۇنداق بىر نەرسە ئېسىپ، ئاشۇنداق قىلىدىغان بىر ئادەت باركەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى نېمىشقا ئۇنداق قىلسا دېمەپتۇ ئەمدى. يەنى نېمە ئىكەن بۇ؟ دۇرۇس ئىكەن. شۇنىڭ بىلەن مەن ئۈچۈن بولغان بىر گىلاپنىڭكى ئۆزى نېمە قىلىپ كەتتى؟ بوينۇمغا ئاسىدىغان، بۇ ئۈزۈلۈپ قالدى دەيدۇ. بۇ يەردە ئۈزۈلۈپ قالغاندىن كېيىن ئائىشەمنىڭ ئۆزى شۇنىڭغا بىر يەر شۇ باشقا نېمىسىدە، بۇ يەردە ئۇخلايمەن دەپ شۇ يەرگە بارىدىكەن، ئۇخلايمەن دەپ ياتىمەن دەپ قالغاندىن كېيىن قانداق بولغان بوينىدىن بۇ نەرسە چىقىپ كېتىدىكەن. چىقىپ كەتكەندىن كېيىن بۇنىڭكى چۈشۈپ كەتكەندىن كېيىن بۇنى قاراپ، ئانا قوپقان ۋاقتى، ۋاي، مېنىڭ گىلاپىم يوق دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋاي، قېنى دەپ يەنە ئىزدىشىپ، ئاندىن كېيىن قالغانلىقىمۇ، ۋاي، ما ئاپاڭنىڭكى گىلاپى چۈشۈپ كېتىپتۇ، چۈشۈپ كەپتۇ، بۇنى ئىزدەڭلار دەيدىكەن. ئىزدەپ يۈرۈپ، شۇنىڭ بىلەن قانداق بولغان، تۆۋەندىن كەلدى، ئۇسەيد ھۇزەير دېگەن ئادەمنىڭ ئۆزى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېلىپ قالغان نەرسە نېمە قېلىپ قالدى، ئۇرۇشتا مەسىلەن، نېمىنى ئۇنى قارايدىغان بىر ئادەمكەن. بۇ ئادەم ئۇ يەردە تېپىپ ئالىدىكەن. ئانى تاڭىتىپ، تازا شۇ ئايەت چۈشۈپ، ھەم تەيەممۇم قىلساڭ بولىدۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە. شۇنىڭ بىلەن تۇردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ گىلاپنىڭكى ئۆزىنى تەلەپ قىلىش جەھەتتىن ئاشۇ يەردە تۇرۇپ قالدى. ئەلا دېگەن لىل، لى مەنىسىدە. يەنى شۇ گىلاپنىڭكى تەلەپ قىلىشنىڭكى ئۈستىدە تۇرۇپ قالدى دېسەم بولدى. يەنى شۇنى تەلەپ قىلىمەن، شۇنى ئىزدەپ تاپىمەن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ يەردە تۇرۇپ قالدى. ۋە ئادەملەرمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە تۇردى. ئۇمۇ بىز تېپىشىپ بېرىمىز بۇنى دەپ. ۋە يوق ئىدى بۇ ئادەملەرگە، بۇ ئادەملەر سۇنىڭكى ئۈستىدىچۇ يوق ئىدى. وليسوا على ماء. يەنى، ۋە ئەمەس ئىدى، بۇ ئادەملەر سۇنىڭ ئۈستىگە ئەمەس ئىدى. يەنى، چۈشكەن ۋاقتىدا سۇ بار يەرگە چۈشمەپتىكەن، ياكى يېنىدا سۇ يوقكەن. قارىغان چاغدا يېنىپ كەلگەن بولسا، سۇ تۈگەپ كەتتى، مەدەمگە ئاز قالغان ۋاقىت ئىكەن. شۇنىڭ بىلەن مۇشتاق بولدى، ئۇ ئادەمنى ئىزدەيمىز دەپ كېچىچە شۇنداق نېمە قىلىپ، مۇشتاقچۇ قىلدى. قىلغاندىن كېيىن، ھە دەپ ئىزدەيمىز دەپ بولدى. ئاندىن كېيىن بىر چاغدا تاپالمىدى، ئۇنى بولدى. شۇنىڭ بىلەن مۇشتاق بولغاندىن كېيىن، كەلدى ئادەملەر ئەبۇ بەكرى سىددىق رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ قېشىغىچۇ كەلدى. كېلىپ دېدىكى، ئۇلار، ئايا، كۆرمەمسەن؟ ئانداق بىر نېمەسىنى قىلدى ئائىشە. ما ئائىشىنىڭ قىلىۋاتقان ئىشىنى كۆردۈڭمۇ؟ ئەمدى ماڭىمىز دېسەك، ھازىر قوپۇپ، ئەمدى مېنىڭ گىلاپىم چۈشۈپ كەتتى، چۈشۈپ قالدى دەپ ئولتۇرۇپ، ھازىر بۇنى ئىزدەيمىز دەپ، ئاۋارە مۇشتاق يۈردۇق، كۆردۈڭمۇ ما ئىشنى؟ دەپ، مانا ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇغا نېمە قىپتۇ؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ۋە ئادەمنى توختىتىپ قويدى ئەمەسمۇ ھازىر؟ بۇ نېمە دېگەن گەپ، ماڭىمىز دېسەك، مۇشتاق، ۋوي، چۈشۈپ كەپتۇ دەپ، مۇشتاق دېدى ئەمەسمۇ؟ ۋە يوق، مانا بۇلار سۇنىڭ ئۈستىگە يوق، ۋە ئۇلار بىلەنمۇ بىللە ئېلىپ ماڭىدىغان سۇمۇ يوق تېخى. سۇ بار يەرگىمۇ چۈشمىگەن، ھەم بىللە سۇ ئېلىپ ماڭىدىغان سۇمۇ يوق. مانا كۆردۈڭمۇ، مۇشتاق بىر ھالەتتە توختىتىپ قويدى. دەيدۇ ئەمدى. ئەمدى دېمەك، ئەسلىدە، ئائىشە رازىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايال بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېيىشى كېرەكتى. لېكىن ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزى بولغان ئۆزىنىڭ ئېرىگە شىكايەت قىلماي، ئۆزىنىڭ ئاتىسىغا قىپتۇ. يەنى ئاتىسى، ئائىشەنىڭ ئاتىسى ئەمەسمۇ ئەبۇ بەكرى؟ بۇنداق قىسمى نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇس ئىكەن. شۇنىڭ بىلەن كەلدى ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ، ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام قويغۇچى ئىدى ئۆزىنىڭكى بېشىنى مېنىڭ يوتامغا. مېنىڭكى يوتامغا قويغان ئىدى. يوتامغا قويۇپ جەزمەن ئۇخلاپ قالغان ئىدى. يەنى ئۆزىنىڭكى بېشىنى مېنىڭ يوتامغا قويۇپ، شۇنىڭ بىلەن ئۇخلاپ قېپتۇ ئەمدى. ئۇخلاپ قېپتۇ. ئۇخلاپ قالدى. قالغان ئادەمنى ئاشۇ تاپىمىز دەپ يۈرۈپ، ئاخىرى بولۇپ مۇشتاق قىلىپ يۈرگەن ۋاقتىمىزدا ئەمدى تاپالمىدۇق، بۇ يەر چىقىپ قالا دەپ، تاڭ ئاتقانچە تاپىلى دېدىمۇ، ئەمدى شۇنىڭ بىلەن ئۇخلاپ قېلىپ، مۇشتاقچۇ بولدى. يەنى دېمەك، مانا ئاياللارنىڭكى، ئۆزىنىڭ ئايالى بولغاندىن كېيىن مۇشۇنداق يوتىسى قويۇپ، ئۆزىنىڭ بېشىنى قويۇپ، مۇنداق بىر ئۇخلىسا نېمە ئۇ؟ ناھايىتى نېمە ئۇ؟ ئوبدان ئىش ئەمدى. چۈنكى بۇ بىر نېمە ئۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىپتىكەن دەپ، مۇشۇنداق يېتىپ، بېشىنى قويۇپ ياتسا، ئۇ بىر سۈننەت. چۈنكى بۇ گەپنى مۇنداق دېيىشىمىزدە، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھەر قانداق قىلغان ئىشنىڭكى ئۆزى. مانا، ئەمدى ئەسلى ھېلىقى سۈننەتمۇ ئىككى خىل. بىرسى سۈننەتۇل ھۇدا، يەنە بىرسى سۈننەت ئادەت. يەنى سۈننەتۇل ھۇدا دېگەن ئاللا تائالادىن كەلگەن ۋەھىي ئارقىلىق قىلىنغان بىر رەسمىي دىننىڭ قاتارىدا بولغان بىر سۈننەت. بۇنىڭدا ئەقىل نېمىسىنىڭ نېمىسى يوق. يەنە بىرسى ئەمدى ئادەم بولۇشى ئېتىبارى بىلەن يا ئەر كىشى بولۇش ياكى مانا شۇ ئەرەب مىللىتىنىڭ ئىچىدە يا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ياشاش ئېتىبارى بىلەن قىلىنغان بىر ئىشلىرى بار. بۇ بىزگە مۇكەللەپ ئەمەس، بۇ ئىشنىڭكى ئۆزى. مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىتتا تۆگىدە مېڭىپتىكەن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەرەب نېمە بولغاندىن كېيىن، ئىدام ۋە باشقا بىر يېمەكنى يەپتىكەن، ياكى ئانى قىپتىكەن، مانى قىپتىكەن، ئۇخلاپتىكەن، مۇنداق قىپتىكەن. ئۇ رەسمىي بىز مۇكەللەپ ئەمەس، لېكىن شۇنى دوراپ بىز ئاشۇنداق قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىزگە نېمە بولىدۇ؟ ساۋاب بولىدۇ. ئەمدى ساۋاب بولۇش بىزنىڭكى ئۆرپ-ئادەت مەسىلىسى بار. ئۆرپ-ئادەت مەسىلىسىنىڭ ئۆزىدە مۇكەللەپچۇ ئەمەس. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر ئەرەب بولۇشى ئېتىبارىدا ئۆزىنىڭكى كىيىم-كېچەك جەھەتتە ئۆزىنىڭ كىيىۋاتقان نېمىسى بار، بىر ئۆرپ-ئادىتى بار. بۇ بىزنىڭمۇ ئۆزىمىز شۇ ئاللا تائالا ئايرىم بىر مىللەت قىلىپ ياراتتىم دېگەن گەپ بولغاندىن كېيىن ئايەتكە ئاساسەن، «ۋەجەئەلناكۇم شۇئۇبەن ۋە قابائىلە لىتائارەفۇ» دېگەن ئايەتكە ئاساسەن، مانا ئاشۇنداق قىلغاندىكىن ھەر بىر مىللەتنىڭكى مىللەتنى ئايرىپ تۇرغان كىيىم-كېچەكلىرى چوپ بار. مانا بۇ ئېتىبارى بىلەن ئاندىن كېيىن قانداق بولىدۇ؟ مانا بۇ ئېتىبار بىلەن ئەگەر بۇ ئادەمنىڭكى ئۆزى ئاشۇنداق مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق قىپتىكەن دېسە، ئۇمۇ ياخشى. لېكىن ئۆزىنىڭكى مىللەت بولۇشى ئېتىبارى بىلەن ئاللا مىللەت قىلىپ ياراتقاندىكىن بۇنداق قىلسا سەن نېمە ئۈچۈن سەن ئانى كەيدىڭ دەپ نېمە قىلمايدۇ؟ سورالمايدۇ. ئەمما سۈننەتۇل ھۇدا دېگەن. مانا بۇ سۈننەتۇل ھۇدا دەپ ئاتىلىۋاتقان، مەسىلەن، خەتمە قىلىش، ئۇنىڭدىن باشقا نامازنىڭ سۈننەتلىرى، سۈننەت ناماز ۋە ئۇنىڭدىن باشقا دىننىڭكى ئاساسى دەپ قارىلىۋاتقان بىر تەرىپى بار. بىز ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى سۈننەتۇل ھۇدا دەپ ئاتىلىدۇ. مانا، ئىبن مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى گېپىگە ئاساسەن. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا ئېچىلىشىمىز نېمە ئۇ؟ مۇھىم، ئۇ زۆرۈر، ئۇ ۋاجىپ. ئەمدى ئەر-ئايالدارچىلىق ئىشىنىڭ ئۆزىدە ئۆزىنىڭ ئىككىسىنىڭ ئوتى مۇھەببەت بولسا، بەلكىم، بەك نېمە قىلىپ، ئۆزىنىڭكى يېقىنداشلىقىنى بىلدۈرۈش ئۈچۈن، «ئاۋۇ مېنىڭ قۇچىقىمدا يات» ياكى بولمايدۇ، «ۋاي ياتاي» دېسە، ئۇ بىر ئەر-ئايالدارچىلىق ئىشىنىڭكى ئۆزى ئادەتتە بولىدىغان ئىش. بۇ ئادەت. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئېتىباردا قىلغان بولۇشى مۇمكىن. ياكى بولمايدۇ بىر ئۈممەتكە بىر نېمە كۆرسىتىش ئۈچۈن بۇنى قىلغان بولۇشى مۇمكىن، سىلەر مۇشۇنداق قىلىڭلار دەپ. چۈنكى ئوتتۇرا مۇھىم مۇھەببەت، بىر-بىرسىنى ياخشى كۆرىدىغان ئىش ناھايىتى بەك جىق ئىپادىلەپ بىلىنىدۇ دەپ مۇنداق بىر كۆرسەتكەن بولۇشى مۇمكىن. مانا بۇ ئېتىبار بىلەن بۇ ئادەتتىكى دېگەن بولسا مەيلى، قىلغان بۇ ئادەم، بىر ئادەم قىلمىغان بولسا بۇنداق قىلىش گۇناھكار بولمايدۇ. ئەمما مۇشۇنداق قىپتىكەن دەپ نىيەت قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە نىيەتكە ئاساسەن ئاللا بۇنىڭ ئۈچۈن ساۋاب بېرىدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇخلاپ قالدى. شۇ ۋاقىت ئۆزىدە ئەبۇ بەكرى كەلدى دەيدۇ. كېلىپ دېدى ئەبۇ بەكرى، «حبستي رسول الله والناس» دەپتۇ. توختىتىپ قويدۇڭ سەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئادەملەر سەن ھەپس قىلىپ، يەنى توختىتىپ قويدۇڭ. بۇ نېمە قىلىپ بولمىسا، سەن ما گېپىڭ بولمىغان بولسا، ھوجۇتۇپ كەتتى دېمىگەن بولساڭ، گىلاپنىڭ ئۆزىنى بىز كېتىپ قالدۇق. ۋاي يوق تۇرسا، بۇ ئادەملەر سۇنىڭ ئۈستىگە يوق تۇرسا، ۋەينى ئۇلار بىلەنمۇ يەنە بىللە كەلگەن ۋاقتىمىزدا سۇمۇ يوق تۇرسا. بۇ قانداق قىلغىنى بۇ؟ دەپ ئەشەدە نېمە قىپتۇ؟ بۇ گەپنى دەپتۇ. شۇنىڭ بىلەن، دېدى ئائىشە. شۇنىڭ بىلەن تەنقىدلىمىدى ئەبۇ بەكىر. تەنقىدلىدى. ۋە دېدى ئەبۇ بەكىر، «ما شاء الله أن يقول.» ئاللا خالىغان نەرسە شۇكى دېگەي. نېمە دېسە، ئاللا خالىغان، كۆڭلى سالغان بولسا شۇنى دېدى، يەنى ئاتا بولۇشنىڭ ئورنىدا. ۋاي، قانداق قىلساڭ مانا دېگەندەك بىر گەپنى قىپتۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە مېنىڭ ئاتام دېمەيدۇ-دە ئەمدى. ئاتام دېمەي ئەمدى، ئەبى دېمەي، ئەبۇ بەكىر دېيىشنىڭكى ئۆزى ئەسلىدە ئاتا بولۇش ئېتىبارى بىلەن ئەسلى قىزىنىڭكى ئاشتاق بولۇپ قالغان بولسا، بۇنىڭ مېھرى-مۇھەببەت قىلىپ، ئۇ چاغدا ۋاي قىزىم نېمە بولدى، ۋاي يۈتۈپ كەتسە يەنە ئېلىپ بېرىمەن، يا خاپا بولماڭ دېيىش كېرەكتى. لېكىن ئۇنداق قىلماي، مۇنداقراق يەنە تەنقىد قىلىپ يا چۇخچىلاپ، تۆۋەندە كېلىدۇ يەنە، بېقىنىغا بىر نەرسە قىلىپ قالغاندىن كېيىن، يەنى مېھرى-مۇھەببەتنىڭ يوق ئېتىبارى گويا غەيرىي بىر ئادەمنىڭكىدەك مۇنداق ئىسىمدا ئاتاپچۇ دەۋاتقان گەپ ئەمدى. شۇنىڭ بىلەن باشلىدى ئەبۇ بەكرى، مېنى سانچىيدۇ، مېنى ئۆزىنىڭ قولى بىلەن مېنىڭكى بېقىنىمغا. خاسىرەت، يەنى بېقىن. يەنى دۈمبەمگە بېقىنىمغا سانچىپ ئۆزىنىڭ قولىنى، ۋاي سەن مۇشۇنداق قىلامسەن دەپ مۇشۇنداقچۇ قىلىدۇ. پەس توسمايدۇ مېنى تەھەررۇكتىن. يەنى ھەرىكەتلەشتىن، ھەرىكەتلىنىشتىن پەقەت پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بولغانلىقى مېنىڭكى نېمىدىن؟ مېنىڭ يوتامنىڭكى ئۈستىدە. مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭ يوتامنىڭ ئۈستىگە بېشىنى قويۇپ ئۇخلىغانلىق سەۋەبىدىن ھەرىكەت قىلىشتىن بۇ ئىش توسۇۋاتىدۇ دەيدۇ. بولمىسا مەن ھەرىكەتلىنىپ كەتتى، شۇنداق بېقىنىمغا مۇشتنى ئۇرۇپ، سانچىپ، ئاشتاق قىلسىمۇ جىممىدە مىدىرلاي تۇرۇۋالدىم دەيدۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى مۇشۇنداق نېمە قىلىدىكەن؟ ياخشى كۆرۈپ ھۆرمەتلىگەن، ئوغۇنۇپ كەتمىسۇن دەپ. مۇشۇ شۇ بولدى دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇردى، ئول بىر زاماندىكى تاڭ ئاتتۇردى. سۇنىڭكى غەيرىگىچۇ نېمە قىلدى؟ مانا تۇردى. تاڭ ئاتتۇرغان ۋاقتىمىزدا ئۇخلاپ، ئۇخلاپ، ئۇخلاپ بېرىپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام سۇ يوق. يەنى سۇمۇ يوق ئەمدى ئۇ قارىسى شۇنىڭ بىلەن. بۇ تاڭ ئاتتۇردى. شۇنىڭ بىلەن قانداق قىلدى؟ ئاللا تائالا تەيەممۇم ئايىتىدىن ئىبارەت بولغان سۈرە مائىدىكى ئاش 6-ئايەتنىڭكى ئۆزى نېمە قىلدى؟ ئاشەدىچۇ چۈشۈردى. ئەمدى، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ، ئىزا قۇمتۇم ئىلە سالاتی دېگەن ئايەتنىڭكى ئاخىرى بۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇچۇ چۈشكەن دېگەننىچۇ ئۇقتۇرىدۇ. لېكىن بەزى ئۆلىمالىرىمىز بۇنداق چۈشمىگەن دەپ ئاشتاق قارايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئايەتنىڭكى بېشى بولغان يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ ئىزا قۇمتۇم ئىلە سالاتی دېگەن گەپنىڭكى ئۆزى باشقا ۋاقىتتا چۈشكەن. ئەمما پەلەم تەجىدۇ دېگەن بۇ ئايەتنىڭ ئاخىرسى يەنە بىر ۋاقىتتا ما ۋەقەنىڭ ئۆزى چۈشكەن دەپ نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىچۇ قارايدۇ ئەمدى. بۇنداق چۈشۈشى نېمە ئۇ؟ دۇرۇس. چۈنكى قۇرئانى كەرىم، مەسىلەن، بىراقلا بىر ئايەت، بىر سۈرىنىڭ چۈشكىنى بار. يەنە بىر ئايەت ياكى بولمايدۇ، بىر ئايەتنىڭكى بىر پارچىسى، بىر ئايەت چۈشۈپ بولۇپ، ئۇنىڭدىن كېيىن بىر پارچە، بىر كەلىمىسى چۈشكەن، ئاشۇنداق بىر ئىشلارچۇ بار ئەمدى. شۇنىڭ بىلەن ئايەت چۈشكەندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە قىلدىلار ئۇلار؟ تەيەممۇمچۇ قىلىشتى. تەيەممۇم قىلىشقاندىن كېيىن دېدى ئۇزەيد ئىبن ھۇزەير. ئەمدى بۇ يەردە ئۇسەيد مۇزەييەر قانداق قىلىدۇ؟ يەنى تېپىپ ئالىدۇ، ئۇنىڭدىن كېيىن تېپىپ ئاشتاق قىلىدۇ. باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە. تاپقان ۋاقتىمىزدا بۇ چاغدا ئۇسەيد مۇزەييەر رىۋايەتتە دېگىنىمىزدەك شۇ ئىشلارغا مەسئۇلكەن. شۇ قېلىپ قالدىم، نېمە بولدى دەپ. شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئۇسەيد مۇزەييەر بۇنى تېپىپ ئەكېلىدۇ. ئەكەلگەندىن كېيىن بۇ ئايەت چۈشۈپ بولغان، تەيەممۇم قىلىمىز دېگەن. بۇ گەپنى ئۇققاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇسەيد مۇزەييەر، ما ھىيە بىئەۋۋەلى بەرىكەتىكۇم. ئەمەس، مەن ما ئىش، يەنى مۇشۇ ئايەتنىڭكى چۈشۈشى دېگەن، سۇ تاپالماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە تەيەممۇم قىلىشتىن ئىبارەت بولغان مەن ما ئىشنىڭكى ئۆزى سىلىنىڭكى بەرىكىتىڭلارنىڭكى بىرىنچىسى ئەمەس. يا ئالى ئەبۇ بەكر. ھەي، بەكرنىڭكى ئائىلىسى بولغان كىشىلەر، ئائىلىسى بولغان كىشىلەرنىڭكى ئۆزى، بۇ سىلىگە كەلگەن ما ئايەتنىڭ ئۆزى سىلىگە، نىڭكى سەۋەبى بىلەن چۈشكەن بىرىنچى بەرىكەتلىك ئىش ئەمەس. بۇنىڭكى ئالدىدا جىق، جىق، جىق سىلىنىڭ سەۋەبىڭدىن جىق شۇ ئىش بولغان. بۇ نېمە؟ ئىككىنچى، ئۈچىنچى دەرىجىدە تۇرىدۇ. مۇشۇنداق بەرىكەتلىك كىشىسىلەر. سىلىنىڭكى سەۋەبىدىن قانداق بىر ئىش بولسا، بىر بەرىكەتلىك ئۈممەتكە ۋە مۇسۇلمان خەلققە پايدىلىق بىر ئىش بولىدۇ، دەپ مۇشۇ نېمە، ئۇسەيد مۇزەييەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشتاقچۇ دېگەن. ئەمەلىيەتتىمۇ، مانا بۇ ئىشتىن بۇرۇن جىق ئىشلارچۇ بولغان. ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى سەۋەبىدە ھەم ئائىشەمنىڭكى، ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا نېمىسى شۇنداقمۇ دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن ئېبەردۇق بىز بىر تۆگىنىڭكى بىر تىمەن ئۇ تۆگىنى نېمە قىلدۇق؟ ئۇ تۆگىنى شۇ ئېبەردۇق، قوزغاتتۇق. قوزغاتقاندىن كېيىن شۇنىڭ بىلەن يەتتۇق بىز ھېلىقى يۈتۈپ كەتكەن گوللاپنىڭكى ئۈستىگە شۇ تۆگىنىڭكى تەھتىدە ئىكەن. شۇ چاغدا ئۇسەير دېگەن ئادەم شۇ چاغ تېپىپ ئالىدۇ. ئايەت نېمە قىلىپ، مۇنداق قىلىپ تاپالماي يۈرگەندىن كېيىن، ئىزدەيمىز دەپ ئاشتاق قىلغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئايەت چۈشىدۇ، ئاندىن كېيىن قىلىپ، ماڭىلى دەپ تۇرغان ۋاقتىمىزدا، ئاندىن كېيىن شۇنداق قوپالغاندىن كېيىن تۆگىنىڭكى ئۆزىنىڭ تۆگىنىڭ تەھتىدە تۇرغان. مۇشۇلارنى ئۇسەيد مۇزەييەر رەزىياللاھۇ تېپىپ، شۇنى ئەكىرىپ مۇشتاقچۇ قىلىدۇ. يەنى دېمەك، مەن ئائىشەمنىڭكى مانا بۇ ئۈممەت ئىسلامىغا بەرىكەتلىك بولۇشى، مانا ئاياللار، يەنى ئايال كىشى بولغاندىن كېيىن، بۇ ئايال بولسىمۇ، مانا مۇشۇنداق ئىشلارچۇ بولغان. يەنى دېمەك، بۇ ئايەتى تەيەممۇمنىڭكى مانا بارلىققا كېلىشىنىڭكى ئۆزى شۇ ۋەقەنىڭكى ئۆزىدىچۇ نېمە قىلغانتى، مانا بولغانتى دەپ نېمە قىلىمىز، مانا چۈشىنىمىز. يەنى شۇنىچۇ دېمەكچى ئەمدى. بۇ يەردە ئەمدى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئالى دېيىشنىڭكى ئۆزى، بۇ يەردە ئالى دېگەن گەپنىڭ ئۆزى ئەھلى بولىدۇ. بۇ يەردە ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئالى دېگەن ئەبۇ بەكرى ئۆزى ئەمەس دېمەكچى ئەمەس. بۇ يەردە ئالىنىڭكى نېمىسى مۇقام دەيدۇ ئەرەبچىدە. يەنى شۇ گەپنىڭ ئالدىدا بىر گەپنى قوشۇپ قويىدۇ. يەنى قوشۇپ مۇنداق بىر قىلىدىغان بىر ئادەت بار. ئۇنى ئەسلى ئۇنى ئىرادە قىلمايدۇ. يەنى دېمەك، بۇ يەردە ئەبۇ بەكرىنىڭ ئالى دېگەن ئەبۇ بەكرى ئۆزى ئەمەس، بالىۋاقىلىرىنىڭ سەۋەبىدىن بەرىكەتلىك بولدى دېگەن مەنمۇ بولمايدۇ. يەنى ئەبۇ بەكرىنىڭ ئۆزى دېگەن گەپ بولىدۇ. بۇ يەردە ئاشۇنداق بىر ئادەت بار، شۇ ئالىنىڭكى ئۆزى، بۇ شۇ مەنىنى نېمە قىلىدۇ دەيمىز، ئۇنى، بىلدۈرىدۇ دەپ مۇشتاقچۇ دەيمىز ئەمدى. ئەمدى بۇلار ھېلىقى ئەقىدنىڭكى ئۆزىنى تاپىمىز دەپ تاپالماپتىكەن. تاپالماي ئاشتاق قىلىمىز دەپ ئانداق ئۇ يۈزىگە مېڭىپ، بۇ يۈزىگە مېڭىپ، ئاخىرى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېڭىپ يۈرۈپ ئۇخلاپ كەپتىكەن. ئۇخلىغاندىن كېيىن ئانا ئايەت چۈشىدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئەقىدنى نېمە قىلىدۇ؟ شۇ چاغنىڭ ئۆزى تۆگىنى شۇنداق ماڭغۇزى دەپ شۇنداق قوپتۇرغاندىن كېيىن، ئۇنىڭ تەھتىدە ئاندىن بۇ ئادەمنى تاپىدۇ. بۇنى نېمە قىلدى؟ ئۇنى، بىلدۈردى ئەمدى. ئەمدى يەنە بىر رىۋايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھېلىقى بىر ئادەمنى ئەۋەتىپ، ھېلىقى باشقا بىر ئادەم تاپقانتى دېگەن، مۇنداق بىر رىۋايەت بار ئىكەن. بۇنىڭدا ھېلىقى ئىمام بۇخارىيدىن باشقا، يەنە ئىمام مۇسلىم، تىرمىزى، ئەبۇ داۋۇدنىڭ ھەممىسىدە مۇشۇ ۋەقەنى شۇ رىۋايەت قىلىدۇ. بۇنىڭ رىۋايەتنىڭ ئۆزىدە، مانا، ئاساس جەھەتتىن بىر-بىرسى تولۇقلايدۇ ئەمدى. يەنە بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە، ھېلىقى رىۋايەتنىڭ ئۆزىدە مېنىڭكى ئۇ گىلاپنىڭكى ئۆزىدە مېنىڭكى ئاچام بولغان ئەسمادىن ئارىيەتكە ئالغانتىم، شۇنىڭ بىلەن يوقاپ كەتتى، زايا بولۇپ كەتتى دەپ مۇشۇنداق بىر رىۋايەتلەر باركەن. يەنى دېمەك، مېنىڭ دېگەننىڭ ئۆزى، يەنى ئارىيەتكە ئالغانتىم، مېنىڭ ئاچامنىڭكىتى دېگەن، يەنى ھەدىسنىڭ ئۆزىنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىر-بىرسى بىلەن مېنى، نېمە قىلىپ، بۇنى يۇغۇرۇپ، ئاندىن كېيىن بۇنىڭدىن ئومۇميۈزلۈك نېمە ئالىدىغان گەپ، ئۇنىڭدىن مەزمۇنچۇ ئالىدىغان گەپ. 335-ھەدىس. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە، مۇھەممەد ئىبن سىنان. دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ھۇشەيم. ھە، يەنى تەھۋىل. يەنى، بۇ تەھۋىلنىڭكى ئۆزىدە ھە دېگەن بىر ھەرپ كېلىدۇ. بۇ ھېلىقى تەھۋىل دېگەن ئاشۇ گەپنىڭ قىسقارتىلمىسى ھە بولىدۇ. يەنى ھازىرمۇ شۇنداق، شۇنداققۇ جىق، نەرسىنىڭكى ئىسمى يا نېمە. ئەمدى بۇ يەردە تەھۋىل دېگەن گەپنى ئۆزى ھەم يۇقىرى جىق توختالدۇق. دېدى، يەنە، ئىمام بۇخارىي ۋە ھەدىس بايان قىلىپ ماڭا سەئىد ئىبن نەزر. دېدى ئۇ سەئىد، خەۋەر بەردى بىزگە ھۇشەيم. دەيدۇ. دېدى ھۇشەيم، خەۋەر بەردى بىزگە سەييار. دېدى ئۇ سەييار، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە يەزىد. ئۇ يەزىد بولسا ئىبنى سۇھەيب ئىدىكى، ئۇ فەقىر دەپ ئاتىلىدىغان بىر ئادەمكەن، يەنى مىسكىن. ئىبنى سۇھەيب دەپ. دېدى بۇ ئىبنى سۇھەيب، خەۋەر بەردى بىزلەرگە جابىر ئىبن ئابدۇللا. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، بېرىلدىم، بەش نەرسىنىچۇ ماڭا نېمە قىلدى، نېمە قىلىندى؟ بېرىلدىم. كى بېرىلمىدى بۇ بەش نەرسىنى ھېچقانداق بىر كىشىگە مېنىڭكى ئالدىمدا. مەندىن بۇرۇن ئۆتكەن ھېچقانداق بىر كىشى. ئەمدى باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە، مانا ئاللا تائالا ماڭا بەش نەرسىنى بەردىكى، بۇ بەش نەرسىنى مەندىن ئىلگىرى بولغان ھېچقانداق پەيغەمبەرلەرگە بەرمىگەن. ئىلگەركى پەيغەمبەرگە بەرمىگەن بەش نەرسىنىڭكى ئۆزىدە ماڭا نېمە قىلغان؟ ئاللا تائالا مانا بەرگەن. دېگەن مۇنداق نېمە بار؟ رىۋايەت شۇ، ئەنبىيا دەپ. مانا ئەمدى بېرىلدىم ماڭا بەشنى دېدۇق. بەشنى. يەنى بەرگۈچى كىم؟ ئاللا. ئاللا دېگەن پائىل مەھزۇپ. ئۇنىڭكى پائىل مەھزۇپ بولۇپ، ئۇنىڭكى مانا مەپئۇل بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالامتى، ئۇنى ئورنىنى توختىتىپ، زېمىن مۇتتەسىل قىلىپ، ئاندىن كېيىن خەمسەن دېگەن ئىككىنچى مەپئۇل، بۇ ئەتانىڭكى ئىككى مەپئۇل تاجاۋۇز قىلىدۇ. يەنى ئاللا تائالا ماڭا بەش نەرسە بەردىكى، بۇ بەش نەرسىنىڭكى ئۆزىنى ماۋۇ لەم يۇئتەھۇننە دېگەن خەمسەنىڭ سۈپىتى. شۇڭا بەش نەرسە بەردىكى دېگىنىمىز شۇ. مانا بۇ نەرسىنىڭ ئۆزىنى مېنىڭكى ئالدىمدىكى ھېچقانداق بىر پەيغەمبەرگە بېرىپ بارمىغان ئالاھىدە بىر بەش نەرسىنى شۇ ماڭا بەرگەنتى دەيدۇ. بۇ ئايەتنىڭكى، بۇ ھەدىسنىڭكى زاھىرى مۇشۇ. ئەمدى ما ھەدىسكە ئاساسەن، جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قىلغان ۋە رىۋايەتكە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئىلگەركى پەيغەمبەرلەرگە بېرىپ باقمىغان، ئوخشىمىغان باشقا نەرسە باركەن، بەش نەرسە باركەن. ئەمما يەنە باشقا رىۋايەتلەرنىڭكى ئۆزىدە، پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بىر رىۋايەتنىڭكى ئۆزىدە يەتتە، يەنە بىر رىۋايەت بىر قانچە خىل دەيدۇ. يەنە شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىز ئۈممەتلەرنىڭ ئۆزى قالغان ئۈممەتلەرنىڭ مانداق مانداق نەرسىنىڭكى سەۋەبىدىن مېنى ئارتۇق قىلىندى. ما نەرسە بېرىلدى، ئا نەرسە بېرىلدى دېگەن نېمىلەر بار؟ ھەدىس بار. بۇنىڭغا ئاساسەن، ئەمدى ما ھەدىس مۇشتاق بولسىمۇ، لېكىن باشقا ھەدىسنى ئومۇملۇق چاقلىغان ۋاقتىمىزدا ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە، بىزنىڭكى باشقا ئۈممەتلەرگە ئوخشىمايدىغان، 12 دەيدۇ. 12 بىر ئالاھىدىلىك بار دەيدۇ. باشقا ئۈممەتلەردىن ئالاھىدە پەرقلىنىپ تۇرىدىغان، يەنە باشقا ئۈممەتلەردە، بۇرۇنقى ئۈممەتلەردە يوق. يەنە بەزىلەر دەيدۇ، بەزىلەر 60 نەچچە خىل مۇشۇ ئالاھىدىلىك بار دەپ ئالاھىدە بىر كىتاب يازغان ئالىملىرىمىز شۇ بوپتىكەن. يەنى دېمەك، بىز ئىلگەركى ئۈممەتتىن ئايرىم تۇرىدىغان، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئىلگەركى پەيغەمبەرلەر بېرىپ باقمىغان بىر قانچە ئالاھىدە نەرسە شۇ بار. بۇ ھەق. شۇنىڭ ئىچىدىن بىرىنچىسى، نۇسرتۇ بىر رۇئبى مەسىرەتە شەھرىن. ياردەم قىلىندىم مەن، مانا قورقۇنچنىڭكى سېلىنىشى بىلەن كىمگە؟ دۈشمەنلەرگە. مانا بىر ئايلىق يىراقلىقتىكى سەپەر، يىراق مەساپىدىكى دۈشمەنلەرگە دەيدۇ ئەمدى. مەندە رۇئب دېگەن قورقۇنچ سېلىش، يەنى قورقۇش، قورقۇتۇش دېگەن گەپ بولىدۇ. رەئەبە يەرئۇبۇ رۇئب دەپ ئاتىلىدۇ. ئانداق بولغاندىكىن، يەنى ئاللا تائالا ماڭا ياردەم قىلدى. قانداق ياردەم قىلدى؟ ئاللا تائالانىڭكى ماڭا ياردەم قىلىشى، مەندىن بىر ئاي يىراق يەردىكى كاپىرلارنىڭكى، دۈشمەنلەرنىڭكى كۆڭلىگە، قەلبىگە قورقۇنچ سېلىش ئارقىلىق، ئاندىن كېيىن ماڭا نېمە قىلدى؟ نېمە؟ ئاللا تائالا ماڭا شۇ ياردەم قىلدى دەيدۇ. بۇ قاۋۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەدىنە مۇنەۋۋەرە دېسەك، شۇ مەدىنە مۇنەۋۋەرىنىڭكى ئاشۇ، بولمىسا تېخى يېڭىدىن تېخى ئاشۇ مەدىنىگە ھىجرەت قىلىپ كەلگەندىن كېيىن بىر ئىككى يىلنىڭ جەريانىدا ئەسلى ئاجىز، ئۇ تېخى ئۇ دۆلەت قۇرۇپ، ئۇنداق تېخى مۇستەھكەملىك بولالمىغان ۋاقىت. مانا بىرىنچى بولغان ئۇرۇش نېمە؟ بەدر ئۇرۇشى. تېخى ئۇ ئۇرۇشنىڭكى ئۆزىدىمۇ، مانا ئۇ رەسمىي ئۇرۇش دەپ بولمىغان، تاسادىپىي چىقىپ، يەنى ئۇ يەردە، كارۋانلارنىڭكى ئۆزىنى مۇسادىرە قىلىمىز ماللىرىنى دەپ شۇ ۋاقىتتا چىقىپ قالغان بىر ئۇرۇش. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇ چاغنىڭ ئۆزىدە، مانا بولمىسا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كاپىرلار، مەككە مۇشرىكلار ناھايىتى نېمە، كۈچلۈك، ئۇنىڭكى ئىتتىپاقداشلىرى جىق، ھەممىسى كاپىر، ئەتراپى قورشاپ تۇرغان. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇلار ھۇجۇمچۇ قىلالمىغان. ھەم ھۇجۇم قىلىپ كەلسىمۇ، كېيىن مەغلۇپ بولغان. شۇنىڭدەك، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە دۇنيادا ئاساسىي ئىككى چوڭ ئىمپېرىيە بارتى. بىرسى روم، يەنە بىرسى نېمە؟ پارس. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنى ئاڭلاپ بولغان، يەنى ھېراقلنىڭ نېمىسىنى ئاڭلىدۇق. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر مۇشتاق كېلىدۇ، مۇشتاق چىقىپ دېگەن ئالدىماقچى ئوقۇپ بوپتىكەن. ئوقۇپ بولغاندىن كېيىن، چوڭ كۈچ بولغاندىن كېيىن، ھازىرقىدەك يۈگۈرۈپ بېرىپ ئۇنداق قىلسا بولاتتى. لېكىن، مانا يىراق جاينىڭ ئۆزىدە ئۇلارچۇ ئۇ ئىشنى ئاللا تائالا يا قورقۇنچ سالدى، شۇ بىر ئىش قىلىش ئارقىلىق ھەم ئۆزى ئاجىز. مانا بۇ ئېتىبارەن ئۇرۇش قىلمايدىغان ھالەت شۇ قىلغان. مانا بۇ مېنىڭ نېمەمۇ؟ ئاللا تائالا ماڭا باشقا پەيغەمبەرلەرگە بەرمىگەن بىر ئالاھىدىلىك، دەي، شۇ دەيدۇ ئەمدى. ئەمدى مەسىرەتى شەھرى دېگەن بىر ئايلىق مۇساپىدە سەير قىلىپ ماڭىدىغان جايدىكى دۈشمەنگە دېگەن گەپ. ئىككىنچىسى، ۋە قىلىندى مەن ئۈچۈن زېمىننى، يەر شارىنى مەسچىت قىلىندى. يەنى مەسچىت قىلىندى دېگەن نېمە دېگەن گەپ؟ بۇ يەردە مەسچىت سەجدە قىلىدىغان جاي قىلىندى. يەنى يوغان، ما مەسچىت ئەمەس، يەنى بىز ئادەتتە قىلىۋاتقان سەجدە قىلىدىغان، ناماز ئوقۇغان ۋاقتىمىزدا سەجدە قىلىدىغان جاي قىلدىكى، يەنى ناماز ئوقۇيدىغان جاي قىلدى. دەيدۇ. ئەمدى يەنە زېمىننىڭ بىرسى زېمىننى ئاشتاق قىپتۇ ئاللا تائالا. يەنى پۈتۈن يەر شارىنىڭ ھەممىسى ئۈممەتى مۇھەممەدىينىڭكى بۇ مەسچىتى، سەجدە قىلىدىغان جايى. نەدە ئوقۇسا ئۇچۇ نامازنىچۇ بولىدۇ دەيدۇ. ۋە يەنە ئىككىنچىسى زېمىننىڭ ئۆزىنى تاھۇرەن قىلدى. تاھۇرەن دېگەن گەپ پاكىز قىلغۇچى. ئەسلى تاھۇر دېگەن ئۆزى پاكىز بولۇپ، ئىككىنچى بىر نەرسە پاكىز قىلالايدۇ دېگەن نېمىدە ئۇ؟ مەنىدە. چۈنكى بۇ سىيغە نېمە؟ سىيغە مۇبالىغە. سىيغە بۇ نېمە دەيمىز؟ سۈپىتى مۇشەببەھە دەيمىز. سۈپىتى مۇشەببەھەنىڭكى ئۆزى نورمال ئىسىم پائىل، ئىسىم مەپئۇلنىڭكى مەنىسىدىن ئۇنىڭدىن يۇقىرى بولىدۇ. شۇڭا تاھۇر دەپ كەلسە، ئۇ چاغىمىزدا ئۆزى ھەم پاكىز، ئىككىنچى بىر نەرسىنىڭكى ئۆزى نېمە قىلالايدۇ؟ پاكىزچۇ قىلالايدۇ. شۇڭا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، «ئىننا ئەنزەلنا مىنەس سامائى مائەن تاھۇرەن.» بىز سىلەرگە، ئەنزەلنا لەكۇم، بىز سىلەرگە ئاسمان تەرەپتىن سۇنى چۈشۈردۇقكى، پاكىز، ئۆزى ھەم پاكىز، ئىككىنچى نەرسە پاكىز قىلالايدىغان دېگەن مۇشۇ نېمە بار؟ ئايەت بار. ئۇنداق بولغاندىكىن زېمىننىڭ ئۆزى ھەم ئۆزى پاكىز. شۇڭا ئەنە، نېمىدىن ناماز ئوقۇساق بولىدۇ، بۇ يەر پاكىز دېيىشنىڭكى ئۆزىدىن يەڭ دېگەنلىك ئەمەس. بۇنى، بۇ مەسىلە قاراتىلمايدۇ. ئەمدى يەڭ دېمىسىمۇ، لېكىن زېمىندىن چىققان نەرسىنىڭكى ھەممىسىنى بىز يەيمىز. بىلەن بىۋاسىتە چىقىدۇ. مەسىلەن، زىرائەت، ئۇنىڭدىن باشقا ھايۋاناتلار يەيدۇ، شۇ زېمىندىن چىققان نەرسە ئۇنىڭ بىلەن مۇتەخەللىپ قىلىش ئارقىلىق يەيمىز، پاكىز. ھەم پاكىز قىلالايدۇ، بولۇپمۇ ھازىرقى بار تەييەممۇم بابىدا مۇناسىپچۇ مۇشۇ يەردىن چىقىدۇ. زېمىننىڭ ئۆزىنى پاكىز قىلدىم، پاكىز قىلغۇچ قىلدىم دېگەندىن كېيىن، يەنى دېمەك، مەن تاھارەتنىڭكى ئۆزى سۇ ئالىدىغان ۋاقىتتا ئۆزى سۇ بولماي تارتىپ قالغان بولسا، مەن زېمىندىكى توپىنى ئۇرۇپلا ئاندىن كېيىن قىلساق، بۇ تەييەممۇم قانداقكى سۇنىڭكى ئۆزى بۇ ئادەمنى پاكىز قىلىپ ھەم ئاپئاق پاكىز قىلىۋاتقاندەك، مانا بۇ توپىنىڭ ئۆزى نېمە قىلىۋاتىدۇ؟ پاكىزچۇ قىلىۋاتىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ بۇ يەردە. مۇناسىپ، يەنى، باب بىلەن تەرجىمە بولماي، تېما بىلەن مۇناسىپ مۇشۇ يەردىنچۇ چىقىدۇ. شۇڭا ما ھەدىسنى، ما ھەدىسنى ئىمام بۇخارىيچۇ كەلتۈرگەن گەپ. ئانداق بولغاندىكىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، قانداق بىر كىشى مېنىڭ ئۈممىتىمدىن تاپسا، شۇ كىشى ناماز تېپىپتۇ. زېمىننىڭ نەدە بولسا ئۇ ئادەمنىڭ نامازىنىڭ ۋاقتى كېلىپ كەپتۇ. ۋاقتى كېلىپ قالغان بولسا، شۇ ۋاقىتنىڭ ئۆزى نېمە قىلسۇن؟ مانا ناماز ئوقۇسۇن. نېمە بىلەن؟ شۇ ھېلىقى ئاشۇ زېمىننىڭكى توپىنى ئىشلىتىش ئارقىلىق، يەنى تەيەممۇم قىلىش ئارقىلىق سۇ تاپالمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ۋاي سۇ يوقكەن، ۋاي ئانداقكەن دېمەي. نەدىلا ياتسا، مەن زېمىننىڭكى ھەممە يېرىگە ئاپىرىپ، قەيەردە نېمە قىلسا، ئۇ يەردە سۇ تاپالمىغان بولسا، سۇ تاپسا، شۇ يەردە ئوقۇيدۇ. ئەگەر سۇ تاپالمىغان بولسا، ئاندىن كېيىن نېمە قىلسۇن؟ ناماز ئوقۇسىچۇ بولىدۇ، دەيدۇ. ئەمدى باشقا ئۈممەتلەرگىچۇ؟ باشقا ئۈممەتلەرنىڭكى، مەسىلەن، يەھۇدىي، ناسارالارنىڭكى ئۆزى ئىبادەت قىلغان ۋاقىت پەقەت شۇ ئىبادەت ئۈچۈن ياسالغان جايدا قىلىدۇ. مانا ئۇلار چېركاۋدا ياكى بولمىسا يەھۇدىينىڭكى ئىبادەتخانىسى بار، بى دەيدۇ ئەرەبچىنىڭكى ئۆزىدە. مانا، نېمە، چېركاۋ دەيمىز، ئىبادەتخانا دېسەك. مانا مۇشۇ يەردە ئىبادەت قىلىدۇ ئۇلار، شۇڭا خىرىستىيانلار ئۇ يەر ئۆيدە يا بۇ يەردە قىلمايدۇ. شۇڭا ھەپتىدە بۇ ئۆزگەرتىپ، مانا ئاشۇنداق قىلىش ئارقىلىق شۇ مەسچىتتە قىلىدۇ بۇلار چېركاۋسىنىڭ ئۆزىدە. بۇ يەردە باشقا ئىبادەت مەقبۇل بولمايدۇ دەپ چۈشىنىدۇ ئۇلار. ئەمما بىزگىچۇ بۇنداقچۇ، ئاللا بۇنداق بىر ئىمكاننىچۇ بەرگەنكىن، نەدە ئوقۇساق ناماز ۋاقتى دەپ قالغان ۋاقتى كېلىپ قويسىدا، سۇ تاپالمىساق تەيەممۇمچۇ ئوقۇساقچۇ بولىدۇ مانا. ئەمدى يەنە بىرسى، ھالال قىلىندى مەن ئۈچۈن ئولجىلارنى. ۋە ھالال بولمىغان ئىدى بۇ ئولجىلار ھېچقانداق بىر كىشى ئۈچۈن مېنىڭ ئالدىمدىكى. مېنىڭ ئالدىمدىكى بولغان ھېچقانداق ئۆتكەن مەندىن ئىلگەركى ئۈممەتكە مانا ئۇرۇشتىن ئېلىنغان ئولجىنىڭكى ئۆزىنىچۇ ھالالچۇ قىلمىغان، ئاللا ماڭا نېمە قىلىپ بەردى، بۇنى ھالال قىلىپ بەردى، دەيدۇ. مەغانىم دېگەن نېمە؟ مەغنەمەتۇننىڭكى جەمئىسى، يەنە بىر رىۋايەتتە غانائىم دەيدۇ. بۇ غانائىم دېگەن نېمە؟ مۇسۇلمانلار كاپىر بىلەن ئۇرۇشۇپ، ئۇرۇشقان ۋاقتى ئۆزىدە كاپىرنىڭ ئۆزىنى غەلىبە قىلىپ، ئۇ يەرنىڭكى كاپىردىن ئېلىنغان ئاشۇنداق نەرسە، مال-مۈلۈكنىڭكى ھەممىنى نېمە دەيمىز ئۇنى؟ غانائىم، غەنىيمەت دەپ ئاتىلىدۇ. غەنىيمەت دېگەن گەپچۇ شۇ. كاپىرلارنىڭكى قولىدىن ئولجا ئېلىنغان نەرسىنى غەنىيمەت دەيدۇ. ئىلگەركى ئۈممەتلەرنىڭ ئۆزىدە بۇ ئولجا ئېلىشنىڭكى مەسىلە كەلگەن ۋاقتى ئۆزىدە، ئىلگەركى ئۈممەتلەردە جىھاد قىلىش بەزى ئۈممەتلەرگە پەرز بولماپتىكەن. يول قويۇلماپتىكەن. شۇڭا ئىلگەركى ئۈممەتلەر، مەسىلەن، نۇھ ئەلەيھىسسالام ياكى ھۇد ئەلەيھىسسالام يا سالىھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يا ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى مۇنداق نېمىسى قارىساق، ئۇ چاغدىكى ئۆزىدە جىھاد قىلىش دېگەن بىر نەرسە شۇ قورال بىلەن شۇ يوق بولمىغان. بۇ يوق قۇرئانى كەرىمدە. ئۇ يوق. بۇ ئېتىبار بىلەن ئۇلارغا نېمە يوقتى؟ ئەنە ئولجا ئېلىش دېگەن نەرسە شۇ يوقتى. ئەمدى ئۇنىڭدىكى ئۈممەتلەرنىڭكى ئۆزىدە، مەسىلەن، مۇسا ئەلەيھىسسالام، داۋۇت ئەلەيھىسسالام دېگەنلىرىدەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە جىھاد ئۇلارغا پەرز بولۇپ، ئۇرۇشنىڭكى ئۆزى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇلار ئۇرۇش قىلىپ قالغان ۋاقىتتا كاپىرنى مەغلۇپ قىلىپ، ئۇ يەردىن ئالغان ئولجىنىڭكى ئۆزىنى بۇلارغا ھالال ئەمەستى. ئۇ ئولجىنىڭ ئۆزىنى ئۇنى يېسە، ئىشلەتسە بولمايتتى. قانداق بىر نەرسە بولغان بولسۇن. ئۇنى قانداق قىلدى؟ بىر ئاسمان تەرەپتىن بىر ئوت كېلىپ، ئۇ ئوتنىڭكى ئۆزى ئۇ ئالغان ئولجىنىڭ ئۆزىنى كۆيدۈرۈۋاتىدۇ. ئەگەر ئۇنىڭ ئىچىدە بىر خىيانەت بولۇپ قالغان بولسا كۆيمەيتتى. بۇنىڭغا قاراپ ئانا ئۇقتى، كىم خىيانەت قىلدى دەپ ئاپىرىپ، ھەممىنى ئاپىرىپ كۆيدۈرۈۋاتىدۇ. مۇشۇنداقتى. ئەمما ماڭا ئاللا تائالا نېمە قىلدى بۇنى؟ ماڭىچۇ بۇنى ھالالچۇ قىلىپ بەردى. دەيدۇ ئەمدى. ئەمدى بەشىنچىسى، تۆتىنچىسىمۇ يا؟ تۆتىنچىسى. بىر، ئىككى، ئۈچىنچىسى ئىكەن. ئەمما تۆتىنچىسى ئىكەن. بېرىلدىم ماڭا شاپائەتنى. نېمە قىلىندى؟ بېرىلدى. شاپائەت دېگەن نېمە؟ شاپائەت دېگەن بىر ئادەم يەنە بىر ئادەمنىڭكى ئوتتۇرىسىدا تۇرۇپ، ما ئادەمنى شۇ ئادەمنىڭ ئالدىدا سېلىۋالىدىغان گەپ. گۇناھى نېمە بولسا، ۋاي ئۇنداق قىلمىسا، ۋاي ئۆتكۈزۈۋالسا، مەن نېمە قىلسام دەپ. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ شاپائەت دەيمىز، ھازىر چۈشەنچە بۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردىكى شاپائەتنىڭكى ئۆزى ئىككى خىل. بىرسى شاپائەتۇل كۇبرا، يەنە بىرسى نېمە؟ شاپائەت سۇغرا بولۇپ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مەخسۇس ئايرىم بېرىلگەن نېمە؟ شاپائەت. بۇ ئايرىم، يەنە تۆۋەندە، كىتاب سەھىھ بۇخارىدا كېلىدۇ. بۇ يەردىكى بولغان شاپائەت قاۋۇل، بىز ھەم يۇقىرىدا ئوقۇغان ھەدىسكە ئاساسەن شاپائەتۇل كۇبرادىن ئىبارەت بولغان، يەنى ئۇ، شۇ مەھشەرگاھنىڭ ئۆزىدە ئىنسانلار تۇرۇپ كېتىدۇ، تۇرۇپ كېتىدۇ. ۋاي، بۇ قانداق ئىش دەيدۇ. ئاندىن كېيىن ئادەم ئەلەيھىسسالام بارىدۇ، نۇھ ئەلەيھىسسالام بارىدۇ، ئىسا ئەلەيھىسسالام بارغان، مۇسا ئەلەيھىسسالام بارغاندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بارىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە پۈتۈن ئىنسانلار شاپائەت كۇبرا دەيمىز. مانا بۇنى ھېچقانداق بىر پەيغەمبەر بەرمەي، ئاللا تائالا مۇھەممەد ئەلەيھىسسالامغا بېرىپ نېمە دەيدۇ؟ شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ كېلىپ، ئەنە ئەرشنىڭ نېمىسىگە كىرىپ، ئاشۇ بۇرۇن كېچىپ باقمىغان زىكىر تەسبىھنى ئېيتىش ئارقىلىق ئاندىن كېيىن ئاللاغا تازىم قىلىپ، سەجدە قىلىپ تۇرسا، دەيدۇ، ئەي مۇھەممەد، ئىرپەئ رەسەك، ئىسئەل تۇئتە، تۇئتە دېگەن نېمە بار؟ سۆز بار. ئەي مۇھەممەد، بېشىڭنى كۆتەر، سورا، نېمە دېسەڭ شۇنى بېرىمەن دېگەندىكى شۇنىڭ بىلەن، يا ئاللا دەپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئۈممەتنى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە قۇتۇلدۇرۇچۇ، يەنى شاپائەت قىلىۋالىدۇ. يەنى بۇنىچۇ دېمەكچى ئەمدى. يەنە بەشىنچى ئالاھىدىلىك پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بولغان ئىدى پەيغەمبەر، ئىبرىلتى ئۇ پەيغەمبەرنىڭكى ئۆزىنىڭكى قومىغا خاسسەتەن. بۇرۇنقى ئۆتكەن پەيغەمبەرلەرنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى ئايرىم مىللىتىگە خاس شۇ مىللەتكە ئەۋەتتى. ۋە ئىبرىلدى مەن ئادەملەرگە نېمە؟ ئاممەتەن. مانا مەن يەر شارىدىكى بارلىق ئىنسانلارغا ئاللا تائالا مېنى نېمە قىلىپ ئەۋەتتى؟ پەيغەمبەر قىلىپچۇ ئەۋەتتى. ئاللا تائالا نېمە دېدى شۇڭا؟ ئىننا ئەرسەلناكە لىنناس كاففەتەن دېگەن مەزمۇندا ئايەتمۇ؟ بىز سېنى پۈتۈن ئىنسانىيەتكە پەيغەمبەر قىلىپچۇ ئەۋەتتۇق. ۋە ما ئەرسەلناكە ئىللا رەھمەتەن لىل ئالەمىن تېخى. ئالەملەرگە، يەنى ئالەملەرگە دەپ مۇشۇنداق نېمە قىلدى؟ ئاللا تائالا ئۇنى ئۈچۈن تەرىپلىدى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئىلگەركى پەيغەمبەرلەر ھەممىسى ئۆزىنىڭكى دائىرىسىنىڭ ئىچىدىكى مىللىتىگە قاراپ شۇنىڭ ئۈچۈن ئەۋەتكەن. مەسىلەن، ئىسا ئەلەيھىسسالام پەقەت يەھۇدىيلارغا ئەۋەتكەن، بەنى ئىسرائىلغا. ئەنە بۇ كېيىن خەلقئارالىق بولۇپ كېتىشنىڭكى ئۆزى كېيىن ھېلىقى يەھۇدىي ئىچىگە كىرىپ، ئەنە ھېلىقى مورس دېگەن نېمە بار، شۇ قالدىكەن، ئاندىكى ۋاي، مۇشۇنداق، ئىساغا تەڭرى مۇشتاق دېدى، پۈتۈن ئاياغا ئەۋەتىڭ، ماياغا ئەۋەتىڭ دەپ، ئاندىكى بۇ دىننىڭ ئۆزىنى خىرىستىيانلاشتۇرۇش، دىننىڭ ئۆزىنى يەھۇدىي ئىچىدىن ئاندىن سىرتقا قالغان مىللەتكە شۇنىڭكى ۋاسىتە چىقارغان. ئەمما ئىسا ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنى قۇرئانى كەرىمدە دېگەنگە ئاساسەن، پەقەت بەنى ئىسرائىلنى ئۆزى خاتا ئېتىقادىنىڭكى ئۆزىنى چېكىن ئۇنى ياندۇرۇش ئۈچۈن، توغرا يولغا يېتەكلەش ئۈچۈن ئەۋەتكەن نېمە ئۇ خاس بىر پەيغەمبەر. شۇنىڭدەك ئۇنىڭكى ئالدىدىكى، مەسىلەن، زەكەرىيا ئەلەيھىسسالام، يەھيا ئەلەيھىسسالام، مەريەم ئەلەيھىسسالام دەيلى، پەيغەمبەر دەپ ھېسابلىساقمۇ، مانا ئۇنىڭدىن باشقا، ئۇنىڭدىن، يۇشا دەيمىز، نېمە دەيمىز، ئۇنىڭدىن كېيىن، مۇسا ئەلەيھىسسالام دەيمىز، بەنى ئىسرائىلنىڭكى خاس پەيغەمبىرى، مەسىلەن، يۈسۈپ ئەلەيھىسسالام، ياقۇپ ئەلەيھىسسالام، ئىبراھىم ئەلەيھىسسالام شۇنداق. ئىبراھىم ئەلەيھىسسالام ۋە ئۇنىڭ ئالدىدىكى پەيغەمبەرلەرنىڭ ھەممىسى ئۆزىنىڭكى قەۋمى، شۇڭا يا قەۋمى دەيدۇ. ئاشۇ ئايەتنىڭ ھەممە پەيغەمبەرگە قاراپ باققاندا، يا قەۋمى، يا قەۋمى دېگەن، ھە، مېنىڭ مىللىتىم دېگەن گەپ ئەمدى. ئەمدى نۇھ ئەلەيھىسسالامچۇ؟ نۇھ ئەلەيھىسسالامنىڭكى ئۆزى پۈتۈن ئىنسانىيەتنىڭ ئۆزى پەيغەمبەر قىلىپ ئەۋەتتى دەپ نېمە قىلىمىز؟ چۈشىنىمىز. ئىككىنچى ئادەم دەپ نېمە قىلىدىغان گەپ؟ قارىلىدىغان گەپ. بۇنىڭغا قارىتا نېمە ئۈچۈن ئۇ مۇشۇنداق پۈتۈن ئىنسانىيەتكە دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەسلى نۇھ ئەلەيھىسسالام توپان بالاسىنىڭكى بولۇشىنىڭكى ئالدىدا ئۆزىنىڭكى دائىرىسىنىڭ ئىچىدىكى شۇ مىللىتىنىڭكى ئۆزىگە نېمە قىلغان؟ خاس، شۇگە پەيغەمبەر بولغان. مانا پەيغەمبەر بولغاندىن كېيىن بۇ مىللىتىنىڭكى ئۆزى بۇ يەردە ئىمان ئېيتقىلىنمىغاندىكىن، ئاندىن كېيىن بۇ ئۆزىگە بېرىپ، بۇ شۇنىڭكى سەۋەبىدىن ئاندىن كېيىن ئاللا تائالا ئۇ نۇھ ئەلەيھىسسالام قىلغان دۇئاسىغا ئاندىن ئىجابەت قىلىپ، پۈتۈن يەر شارىنىڭكى ھەممىسىنى نېمە قىلىۋاتقان؟ ئىنسانلارنىڭ ھەممىسىنى يوق قىلىۋاتقان. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن نۇھ ئەلەيھىسسالامنىڭ دۇئاسى بىلەن ئاندىن كېمىگە بىر قانچە ئادەم قېلىپ قالغان. بىر قانچە ئادەم قېلىپ قالغاندىن كېيىن، شۇنىڭغا ئاندىن كېيىن نۇھ ئەلەيھىسسالام ئۇنىڭغىچۇ، ئۇنىڭدىن كېيىنكى ئۇنىڭ پەيغەمبەر بولغان. شۇ چاغنىڭ ئۆزىدە پەقەت قېلىپ قالغان ئادەم شۇ. مانا بۇ ئېتىبار بىلەن ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىنسانلارنىڭ ھەممىسى بىر مىللەت ئېتىبارى بىلەن مىللەتكە قارىتا بولغان بولىدۇ دەپ نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە چۈشىنىمىز. يەنە دېمەك، ما ھەدىسنىڭكى يۇقىرىقى باب بىلەن بولغان مۇناسىۋىتىدىكى ئۆزى قايسى يەردە چىقىدۇ؟ ۋە تاھۇرەن دېگەن يەردە چىقىدۇ. يەنى زېمىننىڭكى تۇپرىقىنىڭ ئۆزى بىز مۇئمىن مۇسۇلمانلار ئۈچۈن پاكىز. يەنى پاكىز دېگەن ئىبادەت قىلساقچۇ بولدى. مەن جۇنۇپ بولۇپ قالايلى يا تاھارىتىمىز يوق، مەسىلەن، سۇ يوق، مەسىلەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە. بۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلساق بولىدۇ؟ مانا ئاشۇنى ئىشلەتسەك، سۇدەك پاكىزچۇ قىلىدۇ. بىز شۇنداق نېمە قىلىمىز ئۇنى؟ چۈشىنىپچۇ قىلىمىز. دەيدۇ ئەمدى. بابۇن. ئىككىنچى باب. بابۇن ئىزا لەم يەجىد مائەن ۋە لا تۇرابەن. مانا بۇ بىر بابتۇر. قاچانكى تاپالمىسا ئۇ ئادەم، سۇنىمۇ تاپالماپتۇ، سۇ بىلەن تاھارەت ئالاي دېسە، ناماز ۋاقتى كېلىپ كەپتىكەن. ۋىنا قىلىدىغان توپىنىمۇ نېمە قىلماپتۇ، تاپالماپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم قانداق قىلىدۇ؟ دەيدۇ. يەنى قانداق قىلىدۇ؟ يا تاھارەتسىز ناماز ئوقۇمدۇ، يا قانداق قىلىدۇ؟ ئەگەر تاھارەتسىز ناماز ئوقۇپ قالسا، بۇنى ئىئادە قىلامدۇ، قىلمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب بۇ دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پەيغەمبىرى زەكەرىيا ئىبن يەھيا، دېدى زەكەرىيا، ھەدىس پەيغەمبىرى ئابدۇللا ئىبن نۇمەير، دېدى ئۇ ئابدۇللا، ھەدىس پەيغەمبىرىمىزگە ھىشام ئىبنى ئۇرۋە، ئۇرۋە بولسا، ھىشام بولسا، ئۆزىنىڭ ئاتىسى بولغان ئۇرۋىدىن، ئۇرۋە بولسا ئائىشەمدىن. شۇنداق دەپكى جەزمەن، بۇ ئائىشەم مانا ئارىيەتكە ئالدى، ھەدىسى باركەن. ئەسمادىن نېمە قىلغان؟ بىر گىلاپنى ئارىيەتكە ئالغانتى. ئالغاندىن كېيىن بۇ گىلاپنىڭ ئۆزى يوقاپ كەتتى ئەنە. بۇ يەردە قىسقا ئەمما رىۋايەتنىڭ ئۆزىدە. يوقاپ كەتتى. نەدە يوقاپ كەتتى؟ ئۇقمايدۇ ئەمدى. سەپەر دېگەن گەپمۇ يوق. يۇقىرىدا نېمە قىلدى؟ سەپەر قىلغانتىڭ مۇشۇنداق بولدى دېدى ئەمدى. شۇنىڭ بىلەن ئەۋەتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئادەم ئەۋەتتى مانىدا. بىر ئادەم ئەۋەتتى، ئاندىن كېيىن بۇ ئادەم ئۇ گىلاپنى شۇ تاپتى. يەنى بۇنىڭدا ما ئادەم تېپىپتۇ. ئانىدا نېمە دېگەن؟ بىز ئەمدى ماڭىلى دەپ ئاشتانى تۆگىنى قوزغىغان ۋاقىتتا تۆگىنىڭ تەھدىت چىقىپ قالدى، شۇ چاغ تاپتۇق دېدى. بىز دېدى-دە ئەمدى. يەنى بىز دېگەننىڭ ئۆزى مەن دېگەنلىك ئەمەس، يەنى شۇ مۇشۇ ئادەم تاپتى دېگەن گەپ، مانا بۇ يەردە دېگىنىمىزدەك، يا كىم؟ ئۇسەيد ئىبن ھۇزەير. شۇ بىلەن تاپتى بۇلارنى ناماز. تاپتى، ۋاھالۇكى ئۇلار بىلەن سۇچۇ يوق ئىدى. شۇ بىلەن قانداق قىلدى بۇلار؟ سۇ يوق ھالەتتە تۇرۇپ ئۇلار نامازچۇ ئوقۇدى. ئەمدى بۇلار ناماز ئوقۇدى دەيدۇ ئەمدى. سۇ يوق ھالەتتە، ناماز ۋاقتى كېلىپ قالغاندىن كېيىن، شۇ ناماز ئوقۇمىساق بولمايدۇ دەپ، مانا تەرەتمۇ ئالماي، تەيەممۇممۇ قىلماي، ئاشتاقچۇ ناماز ئوقۇپتۇ. ناماز ئوقۇغاندىن كېيىن شىكايەت قىلدى ئۇ ساھابىلەر بۇ ئىشنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شىكايەت قىلدى. شىكايەت قىلغاندىن كېيىن شۇڭا ئاللا تائالا تەيەممۇمنىڭكى ئايىتى نېمە قىلدى؟ چۈشۈردى. دەيدۇ ئەمدى. ئەمدى، شۇنىڭ بىلەن دېدى ئۇسەيد ھۇزەير، ئائىشە ئۈچۈن، جازاكىللاھۇ خەيرەن. ئاللا تائالا سىزگە شۇ ياخشىلىقنى شۇ مۇكاپاتلاپ بەرسۇن. يەنى جىق جەننەت، پىردەۋسنى شۇ بەرسۇن، جەننەتنى بەرسۇن، ياخشىلىقنى بەرسۇن، مۇكاپاتلاپ بەرسۇن. قەسەم ئاللاغىكى، چۈشمىدى سىزنىڭ سەۋەبىڭىز بىلەن يەنە بىر ھېچقانداق بىر ئىشقا ئۇنى سىز نېمە قىلىسىز، سەت كۆرىسىز. سىز ئۆزىڭىز تەبىئىي ياخشى كۆرمەيدىغان بىر ئىش سىزگە بولمىدى. مەگەرلا بولسا ئاللا تائالا شۇ ئىشنى سىز ئۈچۈن ۋە قالغان مۇسۇلمانلار ئۈچۈن بۇ ئىشتا ياخشىلىقچۇ قىلدى. مانداق بەرىكەتلىك بىر ئايالسىز، دەپ، مانا ئۇسەيد ئىبن ھۇزەير رازىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. ئەمدى بۇلار ئەمدى شۇ ھېلىقى، مانا، سۇ يوق، ھەم تەيەممۇمنىڭ ئايىتى چۈشمىگەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى قانداق قىلغان؟ ئاشۇ پېتىم ناماز ئوقۇغان. ناماز ئوقۇغاندىن كېيىن ئاندىن كېيىن تەيەممۇم ئايىتى چۈشتى. چۈشكەندىن كېيىن ئاندىن كېيىن قانداق قىلدى بۇلار؟ يەنى ما ئايەتكە ئاساسەن ئۇنى ئىئادە قىلدىمۇ، قىلمىدىمۇ؟ بۇ مەسىلىدە ئىختىلاپ بار. بۇنىڭغا قارىتا شۇ ئۆلىمالىرىمىز، ئەگەر ئاشۇنداق، مانا، ناماز ئوقۇپ قالغان بولسا يا نېمە قىلغان بولسا، ئۇنىڭدىكى سۇ تېپىلىپ قالسا، ئۇنى قانداق قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە يا تەيەممۇم قىلىش ئىمكان بولۇپ قالدى، بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئۆزى نامازنى قايتا ئىئادە قىلامدۇ، قىلمامدۇ دېگەنلىكنىڭكى ئۆزىدە نېمە بار؟ بۇ يەردە ئىختىلاپچۇ بار. مۇشۇ ھەدىسنىڭكى ئۆزىنىڭكى سەۋەبىدىن. ئەمدى قۇرئانى كەرىمدىكى «فَلَمْ تَجِدُوا مَاءً» دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ پەس سىلەر سۇنى تاپالمىساڭلار. «فَتَيَمَّمُوا»، سىلەر پاكىز توپراق تەيەممۇم قىلىڭلار دېدى. ئەمدى بۇ يەرنىڭكى ئۆزىدە سۇ تاپالمىساڭلار دېگەن گەپنىڭ ئۆزىدىن، يەنى تاپالماسلىقنىڭكى شەكلى ۋە ئۇنىڭكى تۈرى جىق. ھەر خىل بولىدۇ. بۇ يەردە ئاندىكى ئىستىتائەت دەيدۇ. شۇنىڭغا قارىتا ئاندىكى بۇ ئادەمنىڭكى ئۆزى، مەسىلەن، شەھەردە تۇرۇپ، بۇ ئادەمنىڭ ئۆزى، مەسىلەن، سۇنى ئىشلىتىشكە ئىمكانى يوق، ياكى زەرەر قىلىدۇ، يا زىيان قىلىدۇ، ياكى سەپەرنىڭكى ۋاقتى ئۆزىدە بۇ ئادەم ما يەردە سۇ بار، ما يەردە ما يەر چۈشتى، ئەمما ئا يەردە نېمە بار؟ ئا تەرەپتە ئا يەرگە بارسا قاراپ تۇرىدۇ، سۇ بار. لېكىن ئۇ يەردە دۈشمەن بار ياكى يىرتقۇچ ھايۋان بار. مانا بۇ چاغنىڭ ئۆزى قانداق قىلىمىز دېسە، مانا بۇ يەردە تاپالمىساڭ سۇنى دېگەن گەپ، يەنى ئىشلىتىشكە سۇنى ئىشلىتىشكە كۈچۈڭ يەتمەپتۇ، ئىستىتائەت. ما دىنىمىزدا ئىستىتائەت دەيدىغان بىر نەرسە بار. شۇڭا دىنىمىزدا ھەر قانداق بىر مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەمنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدىكى تەكلىپىي ئەھكامنىڭ ئۆزى شۇ ئادەمنىڭكى ئىستىتائەتنىڭكى دائىرىسىنىڭ ئىچىدە بولىدۇ. يەنى نېمە ئىستىتائەت؟ شۇ ئىشنى قىلىدىغان كۈچى يەتكەن قەدەر شۇنىڭغىچۇ مۇكەللەپ بولىدۇ. چۈنكى ئاللا تائالا «لا يۇكەللىفۇللاھۇ نەفسەن ئىللا ۋۇسئەھا» دېگەن بىر قانچە يەردە بار، ئايەت بار. ئاللا تائالا بىر ئىنسان تەكلىپ قىلىشتا، ئۇ ئادەمنىڭكى ئىستىتائەت كۈچى يەتكەن نەرسىگىچۇ نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ، ئۇنىڭكى ئىستىتائەت كۈچى يەتمەيدىغان نەرسە بۇيرۇمايدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. ئاندىن ئاۋۋالدىكى بۇ يەردە سۇنى ئىشلىتىشكە كۈچۈڭ يەتمىسە دېگەنچۇ گەپ. ئۇنداق ئاۋۋالدىكى كۈچى يەتمىسە دېگەن نېمە دېگەن گەپ؟ بىرسى سۇ يىراق، سەپەر چىقىپ قالدى، سەپەردىكى ۋەقە، بولغان ۋەقە بۇ. يەنە بىرسى ئاندىكى بۇ ئادەمنىڭ ئۆزى شەھەردە تۇرۇپمۇ، شەھەردە تۇرۇپمۇ بۇ ئادەم كېسەلكەن. كېسەل بولۇپ قاپتۇ. كېسەل بولغان ۋاقتى ئۆزىدە بۇ ئاغرىق ئىكەن. سۇ ئىشلەتسە ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ زىيان قىلىدۇ. ياكى سۇنى ئىشلىتىش كۈچى يەتمەيدۇ. شۇڭا سۇنى ئەمما تۆۋەندە كېلىدۇ. سۇنى بار، ئەمما سۇنى ئېلىپ بېرىدىغان ئادەم يوق. ئۇ چاغدا ئۆزى قانداق قىلىدۇ ئۇ ئادەم؟ مانا تەيەممۇم ناماز ئوقۇيۋېرىدۇ دەيدۇ. بەزى ئالىملار ياق، بۇ شەھەردە تۇرۇپ بۇ ئادەمنىڭكى سۇ يوق دېيىش بولمايدۇ. ئۇنى ئۇ ئادەمنىڭكى ئۇ يەردە، يەنى ئۆيدە تۇرۇپ، بۇ ئادەمنى تەيەممۇم قىلىش دۇرۇس ئەمەس دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. بەزىلەر ياق، بۇ ئىستىتائەت يوق، كۈچ يەتمىدى، يا زىيان قىلىدۇ، كېسەل سۇنى ئىشلەتسە، يا مىدىرسى زىيان قىلىپ قالىدۇ، ياكى كېسەل ئاۋۇپ كېتىدۇ، ياكى زىيادە بولۇپ كېتىدۇ. بۇ ئادەمنىڭ شۇ ئارقىلىق ئاندىكى ھاياتىغا تەھلىكىسى بار. ئۇنىڭ ئۈچۈن بۇ ئادەم سۇ كۈچ يېتەلمىدى دەپ، ئۇندىكى شەھەرنىڭ ئىچىدە ئۆيدە بولسىمۇ، بالىۋاقىدا بولسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىدۇ؟ تەيەممۇم قىلىپ نامازچۇ ئوقۇيدۇ دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ بۇنىڭ ئۈچۈن قارايدۇ. ئاندىن كېيىن، مۇشۇنداق بىر سۇ بولۇپ كەپتۇ، ئۇنىڭدىكى يا كېسەل ساقىيىپ كەپتۇ، يا ناماز ۋاقتى باركەن. ئۇ چاغنى قانداق قىلىدۇ؟ دېسە، بەزى ئۆلىمالىرىمىز ياق قىلمايدۇ دەيدۇ. يەنى جىق ئۆلىمالىرىمىز، بەزىلەر ئۈچۈن ئۇنى قايتا ئىئادە قىلىش كېرەك دەيدۇ. لېكىن كۆپ سانلىق ئۆلىمالىرىمىز بۇنى ئىئادە قىلمايدۇ. چۈنكى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، مانا، تەييىب دېدى، ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى سۇنىڭكى، توپىنىڭ ئۆزىنى تەييىب دەپ بولدى، شۇنىڭ بىلەن تۈگىدى. تەييىب بولغاندىن پاكىز بولۇپ قالدى، ئۇنى قايتىدىن يەنە ئوقۇشنىڭ نېمىسى يوق، ھاجىتى يوق دەپ نېمە قىلىدۇ؟ بۇ يەردە قارايدۇ ئەمدى. ئۈچىنچى باب، يەنى ماۋۇ، يەنى شۇ مەزمۇنغا كېلىدۇ. ئۈچىنچى باب، تەيەممۇم قىلىشنىڭكى بابىدۇر ھەزەردە. ھەزەر دېگەن نېمە؟ يەنى ھەزەر، سەپەر دەيدۇ. سەپەر دېگەن ئۆيدە ئەمەس دېگەن گەپ بولدى. ھەزەر دېگەن ئۆزى ياشاۋاتقان مەھەللىسى ئۆيدە، شەھەردە دېگەن گەپ، سەپەر قىلمىغان ۋاقتى دېگەن گەپ. مانا ھەزەردە نېمە قىلىدۇ؟ تەيەممۇم قىلىشنىڭكى ھۆكمىنىڭكى بابىدۇر. يەنى ھەزەردە ئۆيدە تۇرۇپ بۇ ئادەم تەيەممۇم قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ قانداق ۋاقىت دېسە، قاچانكى تاپالمىسا ئۇ ئادەم سۇنى تاپالماپتۇ. ئۆزىنىڭ ئۆيدە تۇرۇپ سۇ يوق. يا سۇ توختاپ كەتتى، يا نېمە قىلىپ كەتتى، يا بولمايدۇ، ئۇ ئادەم ئاغرىپ قالدى، يا كۈچ يەتمەيدۇ، بىر ئادەم ئىشلىتىپ سوقۇشۇپ بېرىدىغان ئىش يوق. ئۇنداق بولغاندىكىن بۇ چاغدا قانداق قىلىدۇ؟ بىر. ئىككىنچىدىن، قورقۇپتۇ بىر ئادەمنىڭ ئۆزى نامازنىڭكى فۆتۈپ كېتىشتىن قورقۇپتۇ. يەنى ھازىر تەرەت ئېلىپ نېمە قىلىپ بولغۇچە بۇ ئادەم نامازى ۋاقتى چىقىپ كېتىدۇ. ۋاقتى چىقىپ كېتىپ قالىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم تەيەممۇم قىلامدۇ، قانداق قىلىدۇ؟ بۇنىڭدا ئىختىلاپ بار. شۇڭا مەن ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ ما گەپنى مۇنداق، ھېلىقى مۇجمەل شەكىلدە يا بولىدۇ، بولمايدۇ دېمەسلىكنىڭ ئۆزى شۇ. بۇنىڭدا ئىختىلاپ بار. بۇنىڭدا بەزى ئۆلىمالىرىمىز، ئەگەر شۇ شەھەردە ئۆزى تۇرۇپ، بۇ ئادەم ناماز ۋاقتى بىر ئىش بىلەن كېچىكىپ كېتىپتۇ. كېچىكىپ كەتكەندىن كېيىن ئۇ چاغدا تەرەت ئالىمەن دەپ بىر ئىش قىلىپ بولغۇچە، ئاندىن كېيىن ناماز ۋاقتى چىقىپ كېتىپ قالىدىكەن. چىقىپ كەتكەن بولۇپ قالسا، ئۇ چاغدا دەرھال تەيەممۇم قىلىپ ناماز ئوقۇۋېلىش كېرەك دەيدۇ. بەزىلەر ياق، بولمايدۇ. مانا ئۇ بولمايدۇ. ئەمما ئۇ ھېلىقى ۋاقتى كېتەي دېسىمۇ تەرەت ئېلىپ ئوقۇش كېرەك. ئەگەر ۋاقتى كېتىپ قالسا، ئۇ ئادەمگە نىسبەتەن نېمىسى بار؟ ئۇ نامازدىكى ئورنىدا قازاسى بار. قازاسى قىلسۇن دەيدۇ. بەزى ئۆلىمالار بۇنىڭدا خاسلاشتۇرۇپ، بىزنىڭ ھەنىپىي مەزھەپنىڭكى ئۆزىدە قالغان بەش نامازغا بۇ بولمايدۇ. مەسىلەن، جۈمە ۋە ھاكازا نامازغا بۇ قەتئىي بولمايدۇ. چۈنكى ئۇ نامازلارنىڭكى ئورنىدا ئوقۇيالمىسا، ئۇنىڭكى قازاسى بولغان ئۇ نامازنىچۇ قىلىمىز. ئەمما جىنازا نامىزى، مەسىلەن، بايرام نامىزىنىڭكى ئۆزىدە بۇ ئادەم تەرەت ئېلىپ نېمىنداق قىلىمەن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مەسىلەن، جىق ئادەم بولۇپ كېتىدۇ. ئۇ چاغ تەرەت ئېلىپ كېلىپ بولغۇچە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ناماز ئوقۇپ بولىدۇ. ئۇ ئوقۇپ بولغاندىن كېيىن بۇ نامازنى قازاسى قىلىش يوق. ئۇنىڭ ئورنى نائىبچۇ يوق. ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئۆزى قانداق قىلىدۇ؟ مەن تەيەممۇم قىلىپ، بايرام نامىزىنى، ئىككى بايرام نامىزىنى، شۇنىڭدەك مۇشۇ جىنازا نامىزىنىڭكى ئۆزىنى ۋە، مەسىلەن، مۇشۇنى ئوقۇسا نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە تەيەممۇم ئوقۇسا بولىدۇ دەپ، بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە مۇشۇنداق دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. يەنە بۇنى ناھايىتى جىق، يەنى ئۆلىمالىرىمىزنىڭكى جىق، يەنى سەلەپلەرنىڭكى ئوتتۇرىسىدا مۇشۇنداق، پىقھىي مەسىلىنىڭكى ئۆزىدە مۇشۇنداق ئوخشىمايدىغان كۆز قارىشى بار. يەنى بىز مۇشۇنداق دەپ نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە قارايمىز. ئەمما نامازنىڭكى ئۆزى ھەممە ئادەم بىلىدۇ. ناماز دېگەن مۇھىم بىر ئىبادەت بولغاندىن كېيىن ۋاقتىنىڭ چىقىپ كەتمەسلىكى، چىقماسلىقى بۇنى دىققەت قىلىش كېرەك. ئەمما ئىنسانلىقنىڭ ئىچىدە مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، يەنە ئۇنىڭكى نېمىسىدە، ئاندىن كېيىن ئۇنىڭكى ئورنىدا يەنە قىلىدىغان نېمىسى بار، نائىب بار. ئۇ نېمە؟ قازا بولۇپ كەتكەن بولسا، ئۇنى ۋاقتى ئۆتكەندىن كېيىن قازاسىنى قىلىش. ئۇنىڭ ئۈچۈن ئۇنىڭغا بىز نېمە دەيمىز؟ تەيەممۇم ئوقۇسىچۇ بولمايدۇ دەيمىز. ئىمام بۇخارىي قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇ شەھەرنىڭ ئىچىدە تۇرۇپمۇ بۇ ئادەمنىڭ ئۆزى ئاشۇنداق ئىش يۈز بەرگەن ۋاقىتتا ئۆزى تەييار تەيەممۇم قىلىپ، مانا چۈنكى ناماز ئوقۇيمەن دەپ بولغۇچە سۇنى ئىشلىتىش كۈچى يەتمىدى. يەتمىگەندىن كېيىن ۋاقىت قازا بولۇپ كېتىدۇ نامازنىڭ ئۆزى. ئۇنداق بولغاندا تەيەممۇم قىلسا بولىدۇ دەپ قاراقلىق. وبه قال عطاء. يەنى بۇ گەپنىڭ ئۆزىگە قايىل بولدى ئىمام ئاتا ئىبن راباھ رەھمەتۇللا ئەلەيھ. گەپكە، يەنى نامازنىڭكى ۋاقتىدىن ئۆتۈپ كېتەملىكى دەپ قورقۇپ، ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا تەيەممۇم قىلىپ ناماز ئوقۇسا بولىدۇ دېگەن گەپنىڭكى ئۆزىگە بىھنىڭ زېمىرى شۇنىڭغا ياتىدۇ. ئاتا ئىبن راباھ رەھىمەھۇللا بۇنى قايىل بار، شۇنداق قىلىدۇ دېدى. بۇنى توغرۇلۇق باشقا مۇھەددىس ئالىملار بۇ ئادەمنىڭ گېپىنى دەيدۇ. ۋە دېدى ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھ. كېسەل ئادەمنىڭ ھەققىدە مۇنداق دەپتۇ. ئۇ ئادەمنىڭ قېشىدا سۇ بار. لېكىن تاپالمايدۇ ئۇ ئادەم. ئاندا بىر كىشى سۇنۇپ بەردى بۇ ئادەم ئۇ سۇنى. ئۇ ئادەمگە سۇنۇپ بېرىدىغان، قۇشۇپ بېرىدىغان، يا ئېلىپ بېرىدىغان كوزىدىن، يا تۆكۈپ بېرىدىغان بىر ئىش يوق، يا تارەت ئالىدىغان ئادەم يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىدۇ ئۇ ئادەم؟ تەيەممۇم قىلىپ نامازچۇ ئوقۇيدۇ، دەپ ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھ مۇشتاقچۇ دېگەنتى، دەيدۇ ئەمدى. ئەمدى بىزمۇچۇ؟ بىز مۇشتاقچۇ قارايمىز. ئەگەر ئۇ ئادەمنىڭكى، مەسىلەن، كېسەل بولۇپ قالدى، ئاغرىپ قالدى، يا سۇ زىيان قىلىدۇ ياكى ئادىمى يوق. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆيدە تۇرسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە دەرھال ئۇ ئادەمنىڭ ئۆزى تەيەممۇم قىلىپ نامازچۇ ئوقۇش كېرەك. مانا ئەڭ مۇھىم بولغىنى، مەسىلەن، سۇ سوغۇپ كەتتى دەيدىغان بىزنىڭ ئۇيغۇرنىڭ نېمىسى بار. بۇ ئەمەس. رەسمىي ئاز سۇنىڭكى ئۆزى دوختۇر ياكى بىر، يەنى بىر ئادەم يا تەجرىبىگە ئاساسەن، ما سۇنى ئىشلەتسەم مېنىڭ بەدىنىمنى، مەسىلەن، كېسەل قىلىۋاتىدۇ، نورمال ئىشلىتىش يوق قىلىۋاتىدۇ. ياكى، يېغىر قىلىۋاتىدۇ، يا زىيادە قىلىۋاتىدۇ، ما كېسىلىم بارتى، بۇ يەردە بولمايدۇ دەيدىغان. ياكى سۇ ئىشلەتسە، بۇ ئادەمگە زىيان قىلىدۇ دېگەن بىر راپور بار. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىكى بۇ ئادەمنىڭ ئۆزى تەيەممۇم قىلىپ ناماز ئوقۇسىچۇ بولىدۇ. مانا شۇ ئېتىبار بىلەن تەيەممۇم قىلىپ ناماز ئوقۇسا بولىدۇ دېگەندىن كېيىن، مەسىلەن، ئۇ ئادەمنىڭ كۆزى، ئەر-ئايال ياكى ياشلاركەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مەسىلەن، جىنسىي مۇناسىۋەت قىپتۇ، ئۇنىڭدىن كېيىن سۇ نېمە قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم، بۇ كىشىلەرنىڭكى ئۆزى، يەنى ئەر-ئايال دەيدۇ، يۇيۇنسا زىيان قىلىدىكەن. يا ئايالغا، يا ئەرگە. رەسمىي زىيان قىلىدىكەن، ماۋۇ گۇمان ئەمەس. ئەمەلىيەتتە تەجرىبىسى رەسمىي ئاغرىپ قالىدىكەن، يا نېمە بولىدىكەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىۋېرىدۇ؟ ساقايغان قەدەر بۇ ئادەمنىڭكى ئۆزى داۋالىنىدۇ، بىكار تۇرمايدۇ ئەمدى. ساقايغان قەدەر ئۇ چاغنى ئىشلەتسە، تەيەممۇم پاكىز بولسىچۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ بەزى ئۆلىمالىرىمىز. مانا ئالدىدا قىلىپ كەلدى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما ئۆزىنىڭكى زېمىنىدىن جۇرپ دېگەن بىر زېمىننىڭكى ئۆزىدىن ئالدىدا قىلىپ كەلدى. ئەمدى جۇرۇپ دېگەن جىرپەتۇننىڭكى جەمئىسى جىرپ دېگەن، يەنى يا دەيمىزغۇ، سۇ، يەنى سۇ كېلىپ، بىر يەرنى ئېقىتىپ كەتسە، قېپ قالغان، مۇنداق قېپ قالغان، يەنى يادى، يا كېتىپتۇ دەيمىز يا، شۇ. مەدىنەنىڭ ئەتراپىدا شۇ بىر جۇرۇپ، جۇرۇپ دەيدىغان، جىرپەتۇن جەمئىسى جۇرۇپ، يەنى يا دەيدىغان بىر يا باركەن. شۇ يەرگە زېمىن باركەن ئىبن ئۆمەرنىڭكى. مانا شۇ يەردىنچۇ ئالدىدا قىلىپچۇ كەلگەن ئىدى. شۇنىڭ بىلەن ھازىر بولدى ئەسىر، مەربەدى نەئەم دېگەن يەرنىڭكى ئۆزىدە، نېمە بولدى؟ ئۇ يەردە مانا ئەسىرچۇ ھازىر بولۇپ قالدى. مەدىنەنىڭ سەل سىرتىدا بىر يەركەن. مەربەدۇ نەئەم دەيدىغان. مەربەدۇ نەئەم دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ نېمەتلەرنىڭكى توپلايدىغان بىر جاي دېگەن گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەدىنەنىڭ ئەتراپىنىڭ ئۆزىدە سىرتتىن كەلگەن ئاشۇ تۆگەيۇ بىر نەرسە مال-مۈلۈكنىڭ ھەممىنى چۈشۈرگەن ئامباردەك بىر يەركەن. بۇ ئاشۇ يەرگە قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، سەل سىرتراق بىر يەردە ئىكەن، ئەمما ھېلىقى زېمىننىڭ ئۆزى. مەدىنەمگە يېقىن كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مەربەدۇل نەئەم دېگەن ئامبار ئەمدى دەيلى، ھازىرقى تىل بويىچە. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ يەرگە كەلگەندە ئەسىر بولۇپ كەپتۇ. ئەسىر بولۇپ قالغاندىن كېيىن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ شۇ ناماز ئوقۇدى دەيدۇ. ناماز ئوقۇدى دەيدۇ. ئەسىر نامىزى شۇ يەردە ئوقۇپتۇ. تەيەممۇم بىلەن دېگەن گەپ ئەمدى. شۇ چاغنىڭ ئۆزىدە تەيەممۇم بىلەن ناماز ئوقۇپتۇ. ئاندىن كېيىن كىردى ئىبن ئۆمەر مەدىنەمگە، ۋاھالۇكى تېخى كۈن نېمە ئىدى؟ ئۈستۈن ئىدى. شۇنىڭ بىلەن ئۇ نامازنى نېمە قىلمىدى؟ ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ئىئادە قىلمىدى. ئەمدى ئا يەردە سۇ يوق قارىغان چاغنىڭ ئۆزىدە. ناماز ۋاقتى بوپ قالدى. بوپ قالغاندىن كېيىن، ئاندىن كېيىن ناماز ئوقۇپ، تەيەممۇم قىلىپلا، ئاندىن كېيىن مەدىنەمگە كىرىپ، كۈن ئولتۇرمىغان. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇنىچۇ يەنە ئۇ قايتا ئوقۇسا بولاتتى، ۋاقىت بارتى. ئۇنداقچۇ قىلمىغانتى ئىبن ئۆمەر دەيدۇ. ئىمام بۇخارىينىڭ كۆز قارىشىچۇ مۇشۇ. مۇشۇ مەسىلە كەلگەن ۋاقىت ئۆزىدە بەزى ئۆلىمالىرىمىز نامازدىكى ئۆزىنى، ئەگەر ئۇ ئادەم ئۈمىد، ئاشۇنداق بىر ئىش بولۇپ قالغان بولسا، ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئۈمىدىدە سۇ بار دېگەن بولسا، ئۇ ئادەم نامازنىڭكى ئوتتۇرا ھال ھالىتىگە، ئوتتۇرىدىكى ۋاقىتقا ئەكەلسۇن. ياكى بولمايدۇ، ئەڭ ئاخىرقى ۋاقىتقا ئەكەلسۇن. چىقىپ كېتەي دېگەن ۋاقىتقا ئەكەلسۇن. بۇنىڭ ئۈچۈن ساقلىسۇن، كۈتسۇن، ئىزدىسۇن. بولمىغان ۋاقتىمىزدا ئاندىن كېيىن تەيەممۇم قىلىپ ئوقۇسۇن دەيدۇ. بەزىلەر ياق. باشتا تاپالمىغان ۋاقتىمىزدا سۇنى تاپالمىدى. باشتا ئوقۇسا ئەپزەل، ئۇنداق بولغاندا شۇنداق قىلسا بولىدۇ دەيدۇ. بەزىلەر ياق. ئوتتۇرىغا كەلگەن ۋاقتىمىزدا ئاندىن كېيىن ئوقۇپ كەتسۇن. يەنە بەزىلەرلىرى مەكرۇھ بولمىغان ھالەتكە كەلگۈچىلىك ساقلاپچۇ تۇرسۇن دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، بۇنىڭدا قارايدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغۇچى يەھيا ئىبن بۇكەير، دېدى ئۇ يەھيا. ھەدىس بايان قىلغۇچى لەيس، لەيس ئۇ جەپەر ئىبن رەبىئەدىن، بۇ كىشى ئەرەجدىن، دېدى ئەرەج. ئاڭلىدىم مەن ئۇمەيردىنكى ئىبن ئابباسنىڭكى مەۋلاسى ئىدى. رەزىياللاھۇ تائالا ئەنھۇما. دېدى ئىبن ئابباس، ئالدىدا قىلىپ كەلدىم مەن ۋە ئابدۇللا ئىبن ياسار، كى ئۇ مەيمۇنىنىڭكى ئازادكارى ئىدى. كى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئايالى بولغان، مەيمۇنىنىڭكى ئازادكارى بولغان، كىم ئىكەن؟ بۇ ئابدۇللا ئىبنى ياسار دېگەن بىر ئازادكار قۇلى باركەن بۇ ئايالنىڭكى. شۇڭا ھەتتاكى كىردۇق بىز ئەبۇ جۇھەيم بىن ھارىس بىن سۇممەتىل ئەنسارى دېگەن ئادەمنىڭ قېشىغا كىردۇق دەيدۇ. كىرگەندىكى دېدى، ئەبۇ جەھىم. ئالدىدا قىلىپ كەلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر جەمەل دېگەن تەرەپتىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ تەرەپتىن مەدىنەگە قىلىپ كەلگەنتى، بىر كۈنى ئالدىدا شۇ قىلىپ كەلگەنتى. مانا ئۇچقاچتى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىر ئادەمچە ئۇچقۇشۇپ قالدى. ئۇچقاشقاندىن كېيىن سالام قىلدى بۇ ئادەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام سالام قىپتۇ. سالام قىلغاندىن كېيىن مانا رەددىيە بەرمىدى، قايتۇرمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇ ئادەمگە سالامنى نېمە قىلمىدى؟ سالامنى شۇ قايتۇرمىدى. ۋەئەلەيكۇم ئەسسالام دېمەپتۇ. دېمەي، ھەتتاكى ئالدىنى قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام تامغا. شۇ تام باركەن، تامغا ئالدىنى قىپتۇ. ئالدىنى قىلغاندىن كېيىن سىلىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى يۈزىنى ۋە ئىككى قولىنى. ئاندىن كېيىن شۇ ئادەمگە نېمە قىلدى؟ سالامچۇ بەردى. دەپ، مانا مۇشتاقچۇ دېدى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككە، مەدىنەنىڭ سىرتىدىكى مۇشۇ ھېلىقى، بىئرى جەمەل دەيدىغان يەرنىڭكى ئۆزىدىن مەدىنەگە كەلگەن ۋاقتى ئۆزىدە تەرەتسىزكەن. تەرەتسىز بولۇپ، شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئاشۇ بىر ئادەم سالام بەرسە، چۈنكى سالامنى زىكىر بولغاندىن كېيىن، مانا تەرەتسىز ئاللانىڭ ئىسمىنى ئالسام بولمايدۇ دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام تەيەممۇم قىلىۋېتىپ، ئاندىن كېيىن نېمە قىپتۇ؟ ۋەئەلەيكۇم ئەسسالام دەپچۇ ساۋاب بېرىپتۇ. ئانداق بولغاندىن كېيىن نېمە دېگەن گەپ چىقىدۇ بۇ چاغنىڭكى ئۆزىدە؟ مانا ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەم سۇ تاپالمىغان بولسا، قانداق قىلىدۇ؟ مانا ئىمام بۇخارىي كەلتۈرگىنى شۇ. سۇ تاپالمىغان بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى ناماز ۋاقتى بولۇپ كەپتۇ، يانى بولۇپ كەپتۇ. دەرھال ئۇ ئادەم زىكىرمۇ شۇ نېمە؟ ناماز. نامازمۇ نېمە بولىدۇ؟ زىكىر بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن دەرھال ئۇ ئادەم تەيەممۇم قىلىپ، ئاندىن كېيىن ناماز ئوقۇسىچۇ، مانا پەيغەمبەر زىكىر سالام بەرگەندەك ناماز ئوقۇسىچۇ بولىدۇ. دەپ ئۇنى قايتا ئىئادە قىلىشنىڭ نېمىسى يوق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھاجىتى يوق. يەنى شەھەرنىڭ ئىچىدە بولۇپ قالسىمۇ، سۇ يوق بولغان بولسا، مانا مۇشتاق نېمە قىلىدۇ؟ قىلىدۇ دەپ، مانا مۇشتاق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى بۇنىڭغا ئاساسەن بەزى ئۆلىمالىرىمىز، مەيلى ئۇ ئادەم شەھەردە بولامدۇ، نېمىدە بولامدۇ، مۇشۇنداق قىلسا بولىدۇ دەپ ناھايىتى ئاسانلىق نېمىنى قىلىدۇ. بەزەنلەر بۇ سەپەر نېمىنىكى، تەيەممۇمنىڭ ئۆزى ئەسلىدە سەپەر ۋاقتى ھازىر چۈشكەن بولغاندىكى ئايەتنىڭ ئۆزى سەپەردە ۋاقىتنىڭ ئۆزىدە قىلىش كېرەك. ئۇنىڭدىن باشقا ۋاقىتنىڭ ئۆزىدە تەيەممۇم قىلسىچۇ بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغىچۇ قارايدۇ. ئەمدى بۇنىڭغا شۇنداق قارايدۇ، ئەمما فەلەم يەجىدۇ دېگەن گەپكە ئاساسەن بۇنىڭكى ئۆزىنى كېسەل ۋە سۇ زىيان قىلىدىغان ئادەملەرنىڭكى ئۆزىنى شۇنىڭكى ئىچىگە نېمە قىلىدىغان گەپ، كىرگۈزىدىغان گەپ. يەنى سۇ تاپالمىدى. تاپالمىدى دېگەن گەپ، يەنى سۇنى ئىچىشكە كۈچ يەتمىدى دېگەن گەپ. كۈچ يەتمىسە كېسەل بولغاندىن كېيىن سۇنى ئىچىشكە زىيان قىلغاندىن كېيىن ئۇ كۈچ يەتمىدى دېگەن گەپ دەپ مۇنداق نېمە قىلىدىغان گەپ. ئۇنى شۇ قاراپ، ئاندىن بۇنىڭ ئىچىگە شۇ كىرگۈزىدىغان گەپ. بابۇل مۇتەيەممىمى ھەل يەنپۇخۇ فىھىما. بۇ تەيەممۇم قىلغۇچىنىڭ بابىدۇركى، ئايا پۈۋلەمدۇ بۇ ئادەم شۇ ئىككى قولىغا پۈۋلەمدۇ، پۈۋلىمەمدۇ؟ يەنى بۇ ئادەم مانا ئىككى قولىنىڭ ئۆزى تەيەممۇم قىلىپ يەرگە ئۇردى يا توپىغا. ئۇرغاندىن كېيىن، ئۇرۇپ بولغاندىن كېيىن بۇ سۇ، يەنى بۇ توپىنىڭكى ئۆزى قانداق بولدى ئەمدى، مۇنداق توپا بولۇپ كېتىدۇ. توپا بولۇپ كەتكەندىن بۇنى پۈۋلەش كېرەكمۇ، پۈۋلىمەسلىك كېرەكمۇ دەيدۇ. بۇنىڭدا ئىختىلاپ بار. بەزى ئۆلىمالىرىمىز ئەڭ ياخشىسى پۈۋلىۋاتسۇن دەيدۇ. بۇ يەردە نېمە بولىدۇ؟ تەغيىر بولۇپ كېتىدۇ. بۇ يەردە پەقەت توپا قىلىپ، ئاپئاق توپا قىلىش ئەمەس، شۇ چوڭ توپىنىڭ ئۆزى مۇشۇ بەدەنگە نېمە قىلسۇن، بۇنىڭغا، بۇ قولىغا شۇنداق يەتسىلا، ئاپىرىپ شۇنى سۈركىسە بولىدۇ. بۇ يەردە توپا قىلىش شەرتچۇ ئەمەس. ئانداق بولغاندىكىن ئاشۇنداق توپا قالغان بولسا، بۇنى مۇنداق سىلكىۋېتىپ، يۈز-كۆز بەك سەتىپ كېتىدۇ بىلەكلىرى دەپ، سىلكىۋېتىپ، شۇنداقچۇ تەيەممۇمچۇ قىلىش كېرەك دەيدۇ. مانىڭدا ئىمام نېمە دەيدۇ دەپ ئىختىلاپ بولغاندىكىن شۇڭا ھەل يەنپۇخۇ فىھىما دەپ بۇ بابنىچۇ قويۇشى، ھەلنى ئەكېلىشى ئىسپاننىچۇ شۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئادەم، دېدى ئادەم. ھەدىس بايان قىلىپ شۇبە، شۇ دېدى شۇبە. ھەدىس بايان قىلىپ بىزگە ھەكەم. ھەكەم بولسا زەررىدىن، زەررىدىن بولسا سەئىد ئىبنى ئابدۇراھمان ئىبنى ئەبزادىن، بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسىدىن. دېدى ئاتىسى، كەلدى بىر ئادەم ئۆمەر ئىبنى خەتتاب رازىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا كەلدى. كېلىپ دېدىكى ئۇ ئادەم، جەزمەن مەن جۇنۇپ بولۇپ قالدىم دەيدۇ. شۇڭا بۇ ئادەم ئۆمەر ئىبنى خەتتاب مەن جۇنۇپ بولۇپ قالدىم دەپتۇ، بىر سەپەر نېمىنىڭ ئۆزىدە. بەس سۇنىچۇ، سۇغا يېتالمىدىم. سۇغا يېتالمىدىم. سۇنى تاپالمىدىم دەيدۇ، جۇنۇپ بولۇپ قالغاندىن كېيىن. ئەمدى بۇ رىۋايەتنىڭ ئۆزى باشقا يەنە رىۋايەت كەلدى، سەل ئۇزۇنراق. بۇ چاغنىڭ ئۆزىدە مانا سەل قىسقا. شۇنىڭ بىلەن دېدى ئەممار ئىبن ياسىر، ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا، مۇشتاق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئايا، ئەسلىمەمسەن، شۇندىكى جەزمەن بىز بولغان ئىدۇق بىر سەپەردە. مەن ۋە سەن بىر سەپەردە ئىدۇق. ئەمما سەن پەس ناماز ئوقۇمىدىڭ دەيدۇ. ھېلىقى ناماز ئوقۇمىدىڭ دەيدۇ. ئەمدى ھېلىقى سۇ يوقكەن، سۇ يوق بولغاندىن كېيىن تاھارەتسىز ناماز ئوقۇسا بولمايدۇ دەپ، بەس سەن نېمە قىلمىدىڭ؟ ناماز ئوقۇمىدىڭ. ئەمما مەن پەس نېمە قىلدىم؟ توپىنىڭ ئۆزىگە مەن ئېغىندىم. يەنى كىيىمنى نېمە قىلىپ ئۆزۈمنى ئېغىناپ، مۇشۇنداق نېمە قىلدىم، ئۇنى مۇشۇنداقچۇ ئىشنىچۇ قىلدىم. يەنى توپا بولدۇم. مەن ئۆزۈمنى نېمە قىپلا، مۇشۇنداق توپىنى يۆتكەپ، ھەممە يېرى مۇشۇنداقچۇ توپچۇ بولدى ئەمدى. توپا بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن مەن ناماز ئوقۇدۇم. شۇنىڭ بىلەن بۇ گەپنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدۇق كېلىپ. دېسەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، كان يەكفىكە ھاكازا دەپ، كىپايە قىلدى ساڭا مۇشۇنداق دەپ، ئاندىن كېيىن ئۇرغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئىككى ئالىقىنىنى زېمىنغا ۋە پۈۋلىگەن ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئىككى ئالىقىنىغا نېمە قىلغان ئىدى؟ پۈۋلىگەن ئىدى. ئاندىن كېيىن ئىككى ئالىقىنى ئۆزىنىڭ يۈزىنى ۋە ئۆزىنىڭكى ئىككى ئالىقىنى بىلەن ئۆزىنىڭ يۈزىنى ۋە نېمىنى، ئالىقىنى شۇ سىلىغان ئىدى. مۇشۇ ئىشنى شۇ سەن بىلمەمسەن دەپ، مەن ئەممار ئىبن ياسىر رازىياللاھۇ تائالا ئەنھۇغا، ئەنھۇ بولغان بولسا، ئۆمەر خەتتابقا مۇشتاق دېگەن. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاز زېمىنغا ئىككى ئالىقىنى ئۇرۇپ، ئۇرۇپ بولغاندىن كېيىن ئاندىن كېيىن پۇف قىلىپ ئۇنى سۈركەپ، ئاندىن كېيىن يۈز قولىغا سۈركەپچۇ مۇشتاق قىپتىكەن. ئۇنداق بولغاندىن كېيىن مانا بۇنى قانداق قىلىشىمىز كېرەككەن؟ مانا ئاشۇ توپنى ئاپىرىپ سۈركەپ نېمە ئەمەس، مۇنداق نېمە قىلىشىمىز سەت، ئەنە، بولۇپ كېتىدۇ. ئۇنى سۇنىچۇ مۇنداق نېمە قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن توپىنى نېمە قىلىپ، ئاندىن كېيىن مۇنداق سۈركىسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە سىلىساق ئۇ نېمە ئۇ دۇرۇس دەيدۇ ئەمدى. ئىمام بۇخارىينىڭكى بۇ بىر كۆز قارىشى شۇ بۇ. بىزمۇ شۇنداقچۇ قىلىمىز ئەمدى. باشقا ھەدىسمۇ بار ھەم ئۇنىڭ ئۈستىگە. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.